کہ تیری نسل پاک میں بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں بچہ بچہ نور کا، کیوں گئے نور تیرا سب گرانا نور کا، اللہ درود پاک پڑھیے اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلیہ السلام علیکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول کلام پاک کی تلاوت سماعت کیسی ان کے بعد اعلیٰ حضرت جو کلام سماعت کیسی ان کے بعد پڑھ میلاد کے حوالے سے کلام سماعت کیسی مجھے لگے تو یا تو پانچے سمجھ میں نہ آئے یا تو پاکے سمجھ میں نہ کلام پاک کی تلاوت ہوئی کلام پاک جے میں سورہ رحمان ان جی گھنے جو وڈی فضیلت ہے سورہ رحمان جی وڈی فضیلت جے میں یہ اللہ پاک ان کلام سورہ رحمان جے میں ارشاد فرمائے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ یہ تھا الحمدللہ ان سور دی
میرا بار بار اللہ پاک ان آیت کریمہ جو ذکر کے ان جو لفظن معنی تھی تھی فبے ای آلاء ربکما تکذبان یعنی رب جیوں کنی نعمت کے ائیں جھٹلائیں رب جیوں ڈنیلیوں کیوں نعمتوں ائیں انہی کہیں ٹھوکرائیں ان جی میننگ نے معنی تھی تو لفظ باقی اللہ ان کے رسول کی معنی کلام پاک جو پانچے دماغ ذہن تھی پر ورے ہوئے تھے અને ان کے علماء اکرام جو سمجھی سکتا ہے بفر سر نے وہ سمجھی سکے پر لفظن معنی کی خدمت میں پیش کر لینی ہے الحمدللہ اللہ پاک نے میرا بار ذکر کے ان چیز جو کہ ائیں رب جو کیوں نعمتوں کے جڑ لائیں تھا تو اللہ پاک من زندگی عطا کے ای رب کی نعمت અને زندگی જે બધા નહેલામ હર એકડી ચીજ અલ્લાહ પાક આતા કે ઈ નેમતી ને इन जो कोई बदल चुका न सके अल्लाह की ननेली अख नेमत है हथवक नेमत सलामत जुबान सलामत कन सलामत ई अल्लाह जी वडे वडी नेमत पर अल्लाह पाक यानी किन नेमत जो शुक्र न ते का शुक्र हां मत एहसान कियो से एहसान ने रब कायनात अगर कोई एहसान के तो रब दी जात मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात के पामते हलाए करे अने अल्लाह पाक जे कि आम जाती हलायो से मुझे प्यारे हबीब की ई आमते एहसान कियो से ई एहसान देता है रब पाक वो जात मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात है तलमदुल्लाह पाक के ईमानदार बनाए ई पर रब जी नेमत ई वडे वडी रब जी नेमत इनकी चीज की पान समझदार थी यानी समझीने पा अगर कलाम पाक के पढ़ो तो 100 रकातों नफल पढ़े थी बेहतर है कि एकड़ी कलाम पाक की हेतड़ी आयत करीमा के समझनु अने उन ते अमल कयूं अल्हम्दुलिल्लाह पांजी खिदमत जे मंजरा हेवज थोड़ी दीवार जे मंजरा पीर साहब क़िबला सैयद गुलाम मुस्तफा साहब तशरीफ फरमा थींदा इन जे बाद इंशाअल्लाह पांजे प्रोग्राम जो पा आगाज कंदासीं यानी निकाह जो जेको रजिस्टर ऊपर तैयार थी था दुल्हा पर हाज़र हैं दुल्हन पक्ष वारा पर अल्हम्दुलिल्लाह अची चुके हैं अने आई मड़े अल्हम्दुलिल्लाह बाराती पण जा तशरीफ फरमायो तो कोई कलाम पढ़ा जे या कोई अशार पढ़ा जे उन मते कम से कम सुभान अल्लाह जी सदा तो जरूरी ई तक बने तो पढ़े वाले जो पढ़ा बने तो उन लगा रे सुभान अल्लाह जी सदा चे से फायदा हो एकड़ो तो अल्लाह जो सुभान अल्लाह जी पाक ज़ात है इन एड़ो केम ते पाए ऐसा न करे पाए तो पानी जुबान में जाते पाक सुभान अल्लाह जी ज़ात पाक है पानी कच्ची में मान्या थी जी अल्लाह पाक जो हमद कहंदा से इवेंट जो पाके सवाब थी तो प्लस में उलमाए करम जी जुबानी सुने लो यानी खिदमत में पेश कर दिया अगर कोई बंदो हेकड़ी मर्तबा सुभान अल्लाह चे तो अल्लाह पाक पिंडे करम से जन्नत के अंदर बागात यानी एवढो दरखत लगाएंगे उन दरखत जो फल खादे लगर उनके मौको मिलतो जन्नत में वञी लगा हाणे जन्नत जे अंदर एकड़ो बंदो वियो ऐं हदीस के खंगारे गिंजा सुनी गिंजा उलमाए कराम को बची गिंजा अगर कोई बंदो जन्नत में वियो एड़ो किते ई न लगे लगे एकड़ी बार जन्नत में वियो इनमें इनके कढी करे ने जहन्नम में हला दिन में अची एड़ो न थी हाँ एड़ो थी जहन्नम में एकड़ो बंदो हले वियो उनकी सजा जा वक्त पूरो थियो उनके उन जहन्नम में कढी ने जन्नत में अल्लाह पाक पंहिंजी हबीब जे सदक़े अता कयो तो इंशाअल्लाह उनमें उनकी जन्नत में वञण जो मौको मिलंदो पर जन्नत में कढी ने जहन्नम में वञण जो मौको न मिलंदो हाणे ई पाक सुभान अल्लाह हिते चयासीं अल्लाह पाक पंहिंजे करम से जन्नत जे में जरा पंहिंजे नाले जो हिकिड़ो दरख़त लॻाए दरख़त जो फल खाधे लाइ वियासीं त जन्नत में मिलंदो हाणे जन्नत में जाती पाण हुए गुनहगार थे मणी जो गुनहगार जो सदा तो आऊं थी अल्लाह पाक पंहिंजे हबीब जे सदक़े अता करे अने इंशाअल्लाह जन्नत जो फल खाधे जो मौको मिले तो पाण जरा सुभान अल्लाह जी सदा लगाए करे अने इंशाअल्लाह फरी दोबारा कलाम संवाद करी तो इंशाअल्लाह पाण कलाम संवाद करी की समझी करे अने पाण जो सुभान अल्लाह जी सदा कई इन जे बाद में पाण पंहिंजो प्रोग्राम सलात व सलाम अलैका या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नाते पाक चंद अशर समाप्त फरमाए आप शम्स आप बद्र जो जा आप शम्स आप बद्र जो जा
पांच समाप्त करे रही नातिया कलाम हाणे हम आप तमाम आबाद से फरीदो वारा अर्ज करिया कि जो जरूर जिस अलावा जेकी बड़बा वडा वडा ओबेला है उन्हीं से मुअद्दबाना गुजारिश है आई नूरानी बिन लाल ने तशरीफ जो पाले प्रोग्राम खिताब जो शुरू थी है जेकी बड़बा वडा वडा ओबेला है उन्हीं से मुअद्दबाना अर्ज ने गुजारिश है कि नूरानी पिंडाल जी जरा सामने तशरीफ फरमा थियो अने हेडा जो बैठा है इन्हीं से गुजारिश करेंगे थोड़ा आगे हल्या छो ताकि खिताब शुरू थी उनमें डिस्टर्ब न थी आगे हल्या छो अल्हम्दुलिल्लाह निकाह की अदायगी पर पीर सैयद गुलाम मुस्तफ़ा शाह पीर साहब केबला अदायगी कराइंदा इन थी और आप जो खिताब है तो पाके खिताब पा समाप्त करी आप तमाम आबाब से गुजारिश है आई आने जरूरत थी फारिग थी चुके हो तो नूरानी पिंडाल में तशरीफ भी लीजिए प्रोग्राम जो आगाज कर चुके आयूं हाणे आऊं खिताब ला करे दावत दियां पीर सैयद गुलाम मुस्तफ़ा शाह बाबा साहब नवासी तशरीफ फरमाई इन्हीं से मुअद्दबाना आपकी बारगाह आलिया में आऊं अर्ज करियां कि आप इन नूरानी खिताब से पाके फैजियाब करिए
انتی قبل فرید و برآمد گزارش ہے کہ مڑے وڈا وڈا اوبیتی بہتری ہے کہ نورانی کردار جی تشویق نہیں جو مختصر پانچو خطاب ہے کے بعد نکاح کی ادائیگی ہے نکاح کی ادائیگی کے بعد آپ تمام احباب کی دعوت ہے انشاءاللہ آپ تمام احباب سے گزارش کہ آپ تمام احباب ان نورانی محفل کی تشریف فرما تھیو ماشاءاللہ مختصر گلپوشی پیر صاحب قبلہ سید غلام مصطفیٰ باو صاحب جی گلپوشی تھی رہی ہے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت ماشاءاللہ خطاب نہ کرے آؤں دعوت دیا پیر سید غلام مصطفیٰ باو صاحب آپ اچھی انہیں بندی نورانی بیانات سے پاک فیضیہ کہ سید غلام مصطفیٰ صاحب باو صاحب نواواس بالعالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم علیہ وعلی آلہ واصحابہ وذریاتہ واہل بیتہ وأهل طاعته وأولياء ملته أجمعين إلى يوم الدين أما بعد قال الله تبارك وتعالى في كلامه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله وقال الله تبارك وتعالى في مقامه الآخر ولهن مثل الذي عليهن بالمعروف آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم نحن على ذلك لمن الشاهدين والشاكرين والذاكرين والحمد لله رب العالمين وقال الله تبارك وتعالى في شان حبيبك الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله صلاة وسلاما عليك يا حبيب الله محترمین حاضرین مجلس برادران اسلام بزرگوں بڑیلوں ہم عمر نوجوان ساتھیوں پردہ نشین خواتین اسلام السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ اجی ہی بابرکت محفل جن جی نسبت نے جن جو تعلق ہے اللہ تعالیٰ جی کڑے عظیم فرمان انے امر الہی سے انے ان جے ساتھ و ساتھ تمام انبیاء کرام جن جی تعلیم انے جن جی سنت انے ان کے ساتھیں خصوصاً آنجے انے مجھے آقا جناب محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وآلہ وسلم جی ایکڑی خاص نے عظیم سنت جی ادائیگی جے موقع متے اج محفل جے مجارا پانچ شریک حال ہیں. اولن پان تمام ملی کرے ہمیں دعا کریں اللہ رب العزت اجن پاری پانجی پوری محفل کے پانجی کاوش کے ان پانجی پورے ذکر کے یا تمام سنتی نکاح کے پنجی بارگاہ جی ملے پورا قبول و منظور فرمائے. سنتی نکاح اللہ رسول صلی اللہ علیہ وسلم تائیں فرمائے نکاح کیڑی مجھے سنت ہے ماں کئی بار کوئی حضور فرمائے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم النکاح من سنتی نکاح کیڑوں مجھے سنت میں جانو مجھے طریقے میں جانو مجھے اخلاق کرے مجھے بہتر اعمال میں جانو پر انہیں جو طریقے کے اگر پاں نیری نہ کرے بنو تو اللہ تعالیٰ قرآن مجید کے میں جانا پر انہیں نکاح کے ادا کرے جی پالا کرے تاکید پر. اللہ تعالیٰ کی جگہ میں ارشاد فرمائے جَأَنْكِحُ الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ إِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ. اللہ تعالیٰ فرمائے جا اگر نکاح کرے لا کرے نے آنجے سماج میں آنجے قوم میں آنجے قبیلے میں یا آنجے کڑا رشتہ دارے جے میں جانا اگر کوئی نکاح کے بغیر مرد یا عورت ہے کوئی باندی ہے کوئی غلام ہے اگر نکاح نہ کے تو ان ذمہ داری کے نبھائے کی کوشش کرو کہ اللہ جو ان طریقے مت عمل کرے ان بے نکاح بارے کے نکاح کے رشتے سے جوڑے سے کھلا. اللہ تعالیٰ فرمائیں کہ کداچ آنکھ کی فکر ہوئے نکاح کرائے نہ کرے آنکھ کی چندہ تھی پر چندہ تھی یہ غریب ہے فقرا غریب ہے کداچ مرد وٹی مال نہ ہے دولت نہ ہے یا نکاح کرے نہ کرے نے ان وٹے دولت نہ مال جا اسباب نہیں کداچ آنکھ کی ایتی جو عورت وٹی مال نہ ملکت نہ ہے تو اللہ تعالیٰ فرمائے جا ای غربت کی چندہ چھڑے جو غریبی جی ویادی چھڑے جو ای ننیریو جی غریب ہیں ای ننیریو جی نہیں وٹے مال نہ ہے ای ننیریو جی نہیں وٹے ملکت نہ ہے ای ننیریو جی نہیں وٹے دنیا جی جائیداد انے کوئی پروپرٹی انے ملکتوں نہیں بلکہ ای اگر ہی نیریو کہ اگر ان مرد انے عورت وٹے اگر نکاح کرے کی صلاحیت ہے اگر نکاح کرے کی طاقت ہے نکاح کرے کے میں جانا بھی کوئی ظاہری باطنی اعتراض انے مانگو نہ ہے انے اگر شریعت اجازت دیتی تو این غریبی کے ننیریو اگر نکاح کرا یا تو اللہ تعالیٰ فرمائے تو جاؤ وعدو کریاں تو کہ نکاح کی برکت سے ان بوئے مرد نے عورت کے آؤ غریب میں جانو کدی کرے انے دولت میں بنائے اور بنائیں دو سے مالدار بنائیں دو دولت مند بنائیں دو سے امیر بنائیں دو سے کلا بنائیں دو سے اتنے نہ کریں نے یہ مجھے فرمان تے عمل کریں گا یہ مجھے نبی کی سنت تے عمل کریں گا انے جنے ہن پیغام تے عمل کیوں تے انہی جی غریبی نگری میں دی انے ان مقابلے میں آؤ انہی کے مالدار بنائے قرآن مجید جو آگے ہے ان کے ہول ایام منکم والصالحین من عبادکم و امائکم ان یکونوا فقراء واللہ تعالیٰ فرمائے تو جان کے خبر نہ یغنیم اللہ من فضلی واللہ واسع علیم. ارے اگر غریب نہیں تاکہ یاد نہ آئے اللہ تعالیٰ جو صرف جا اللہ تعالیٰ جو کنو نام غنی ہے یعنی اللہ تعالیٰ عطا کرے ماروا ہے اللہ تعالیٰ نوازش کرے ماروا ہے اللہ تعالیٰ مالدار بنائے ماروا ہے غنی ان جو نام آنکہ یاد نہ آئے رب فرمائے تو کہ مجھے نبی جی سنت متے ان پیغام متے عمل تک کرے نیرو اگر فقراء فقیر ان غریب آئیو ان میں جانو غنی کہنو یا ان میں جان مالدار کہنو یہ رب چہتو نہیں تو قرآن پاک کے دعوت نہیں دی قرآن پاک کے تعلیم نہیں دی ہوئے جا اگر عام میں جانو کوئی ذمہ دار ہے جو کوئی ذمہ دار ہے چاہے ہندو ہے چاہے بڑو مالدار ہے چاہے غریب ہے اگر ان کے
ہتنی چارا چاری آنائی تے چاری آنائی اگر ان دے ذمہ داری دے ملے پورا پنجی آنائی تے پنجائی آنائی ان جے نیچارا نیری جو کوئی نکاح بغیر تا نہیں کوئی نکاح جے بغیر تا نہیں اگر نکاح جے بغیر ہوئے انہیں اگر کوئی بے نکاح آئے انہیں اگر نکاح کی صلاحیت رکھے تو اسلام اجازت دے تو جو وہ کوشش کرے کہ نکاح کے طریقے کیا کرے یہ قرآن کی تعلیم ان گروہ ان طبقے کے ملے پورا کتنا ذکر ملے تھا کتنی تعلیمات ملے کتنا عنوان نکلے تھا جب اللہ نکاح بے نکاح کرے کے ملے پورا کیر کے رہی بلا کیر نکاح بے نکاح کرے گی تے چیتا جھگڑو تا مرد ہوں جو کو کمار بھئی عورت جو کو کماری ہے انہاں تائیں وہ نکاح نہ ہے وہ انہیں کرتا بات انہیں جو آیت جو جملے کے ملے پورا علماء تفسیر کریں تا جو وہ مرد جو کو نکاح تکے پر ان جی عورت انتقال کرے یعنی گھرواری گزری ہانے وہ بے نکاح ہے تو اسلام اجازت دے تو جی ان کے پر ان نکاح کرے وہ عورت جو کو نکاح تکے وہ تھوڑی مدت سے مجارہ ان جو شوہر یعنی گھروار انتقال کرے اسلام سے تو جائیں ان کے بے نکاح نہ رکھو بلے اولاد ہیں بلے ان مٹے کلاچ ان کی اولاد یعنی چھوکرا یا چھوکری ہوئی اگر نکاح کی قابلیت اور صلاحیت ہے تو اسلام ذمہ داری رکھے تو ان تمام آگیوان ان تمام ذمہ دار ان تمام لیڈر متے جو اگر بے نکاح عورت ہے تو ان عورت کی نکاح بھلے ان کی اولاد نکاح کرے 3 نمبر میں عمر جو کو نکاح تکیں پر ان نکاح کے ساتھے ان مرد اور عورت سے مجانا کوئی جات جو تناؤ پیدا ان شریعت کے دائرے میں رہی کرے نے وہ مرد اور عورت طلاق یعنی آزاد کیا جدا کیا یعنی جدا کیا تو مرد پر بے نکاح عورت پر بے نکاح ہانے جنے عورت کی جو کو شریعت عدت بتا رہے ان عدت کے گزارے کنا بعد جو کوئی بھی مدت ہے ان مدت کے گزارے کنا بعد اسلام اجازت دے تو ان عورت کے جو کو نکاح کے انہیں نکاح کرتا بعد کراج آزاد دیا تہانے ذمہ داری ہے ان تمام اقاربہ ان تمام رشتہ دار ان تمام جواب دارے متے جو وہ اگر آزاد نہیں چکی ان شریعت کے دائرے کے مطابق اگر عدت نکلی چکی ان اگر نکاح کی صلاحیت رکھے تھی تو اسلام اجازت دے تو جو ان عورت جی پر نکاح کرائے مجھے 4 قسم میں یا 5 تھی انجائے کری قسم اگر باندھی ہے ان زمانے میں دور باندھی ہے غلام نہیں اسلام تاکید کے جو اگر آنجے اندر یعنی آنجے ہاتھنی چارہ اگر باندھی ہے تو کوئی غلام ہے تو اسلام آن کے تاکید کرے تو جن باندھی آنے غلامی جی نکاح کرائیو آئیں فکر نہ کرے ہو کہ انہی مٹے مال نہ ہے اگر یہ نکاح کریں گا اللہ تعالیٰ نکاح دی برکت سے وہ رب غنی ہے انہیں غنی تی کرے انہی جی ذمہ داری نبھائے نہ کرے دولت یہ اسلام کی تعلیم یہ اسلام کو اصول ہے ہانے جو ریزن کو کرے بیچارے سے ہی جو کو قرآن مجید یہ آیت ہے نا یہ قرآن مجید یہ آیت کو تلاوت کی اس جو کو اللہ تعالیٰ پر کے برامر کرے جو ہے جو ان طریقے سے نکاح کی تعلیم نکاح کی تربیت انہیں جکو بے نکاح مرد یا عورت نہیں ان کی نکاح کرائے پریلا کرینے اتریلا کرینے جو ان غیر نکاح میں جانو شیطان کنے پر آمت حملو اگر آنجی قوم کی اگر آنجی سماج کی اگر آنجی کٹم کے اگر آنجی پریوار کے اگر آنجی گھر کے ناپاکی کنا شیطانی شر کنا حرام کاری کنا ناجائز طریقے کنا انہیں اللہ کی نافرمانی کرتا اگر گھر کے فریے کے کٹم کے پریوار کے سماج کے اگر بچائنو آئے تو اللہ کے رسول انہیں قرآن کی تعلیم ہے ایکری ڈان ہے جے کے شیطان کنا بچیلا کرنے استعمال کرے ہو انہیں ان ڈان جو نام ہے اللہ کے رسول کی سنت ہے
ان کے اپنائے تاکہ اجالے جو کو آنکے پنڈ کے یا آنجے پریوار آنے قبیلے جے میں جانا ری ماری ہر مرد نے عورت جن جی عزت کے سلام کو شیطان ہمیشہ نفس مت حملہ کرے شیطان کے ٹانے گمراہ کر چڑھیوں کی خبر رکھو شیطان جو کم ہے جب نکاح کرتا دور کرے شیطان جو کم ہے جو ہمیشہ شر میں مبتلا کرے شیطان جو کم ہے جو ہمیشہ برائی کی دعوت دے شیطان جو کم ہے جو ہمیشہ زنا کوری اور حرام کاری پورا کی چیندو اسلام ان تعلیم کے اتنے نہ کریں عام کے جو اگر آپ کے حرام کاری کنا آپ کے زنا کوری کنا اگر ان گندگی انے نجاست کرتا پاک نے صاف رہوں ہے تین پاک نے صاف رکھیلا کرے ان طریقے کے اپنایو جہاں کے پریوار نے کٹم کے میں جانا یا خاندان نے سماج کے میں جانا کوئی پر صلاحیت نکاح کرے مارو مرد نے عورت نکاح جی بغیر یہ تعلیم اتنی نہ کرے کہ قرآن تعلیم دے اللہ کے رسول تاکید یا نکاح کرے نکاح کرائے اگر کوئی بے نکاح ہے تو ان کے تاکید کرو کہ رشتوں تلاش کرو اگر انہیں رشتے تلاش کرے میں کدا کمی میشی ہے تو ان محنت کرے این عقل جو استعمال کرے ہو این کدا بلاغت کرے ہو این آنجی دولت کو خرچ کرے ہو این آنجی سمجھ جو خرچ کرے ہو این آنجی سمجھداری جو اپیوگ کرے ہو این کدا محبت کے ساتھ این آنجی جان نے پہچان جو اپیوگ کرے انہیں اگر نکاح کرایا تک جتنو ثواب ان سنت نکاح ادا کرے وارے کے مل دو اللہ تعالیٰ اتنو جے ثواب ان سنت کے ادائیگی کرے وارے کے پر ادا کرے ثواب ہی نہیں تاکید ہے پانا کرے جو گناہ کرتا بچی کی کوشش آئے نا سماج کی ملے پورا جنہیں شیطان شر میں مبتلا کرے شیطان جو تجمجی ہے قرآن مجید جی میں جانا اللہ تعالیٰ ارشاد فرمائے کہ ان الشیطان للانسان عدو مبین شیطان آن جو کھلم کھلا دشمن ہے یعنی انہیں کہ کرے آن جو دوست نہ سمجھ جا یہ ہمیشہ آن کے برائی طرف دعوت دی دو انہیں گناہ طرف آمادہ کریں دو یہ شیطان جو کم ہے اگر پانچ چاہیوں تھا جب پانچے گھرجے میں جانا ریبارو ہر مردن عورت پانچے کریجے میں جانا ریبارو ہر ماروان ہر عورت پانچے سماج سے ملے پورا ریباری ہر مردن عورت ان نجاست کرتا پاک رہے ان گندگی کرتا پاک رہے کہ ان کے رشتہ نکاح کے بندن سے جڑے چڑھیوں تاکہ رشتہ نکاح ہے جو کو سماج اور قوم کے پاک کا صاف کر چڑھے اللہ جو رسول کی حدیث ہے سن اللہ کے رسول کو فرمایا اے مومنو عام میں جانو کوئی چاہے تو یہ پسند کرے تو جب ہم اللہ کی بارگاہ سے مجارا جڑے مجھے موت تچے کرے ہم اللہ کی بارگاہ میں پاک صاف تھی کرے رب کی ملا یہ چاہے ہوتا کیر چاہے تو جب اللہ کی بارگاہ سے مجارا ہم پاک کرے صاف تھی کرے سترو تھی کرے ملا نجاست کرتا دور ریوارو ملا ہم جڑے اللہ کی بارگاہ میں ملا کرے مجھے پوری زندگی متے کنا نجاست نہ ہوئے کنا ناپاکی نہ ہوئے کنا بندگی نہ ہوئے کنا حرام کاری جو داغ نہ ہوئے چاہیے ہوتا صحابہ کرام کہتا یا رسول اللہ سی چاہیے ہوتا حضور فرمائیتا اگر کوئی مرد اگر کوئی عورت موت کنا بعد اللہ کی بارگاہ سے مجارا اگر پاک کرے صاف تھی کرے نے مرن منگدی ہوئے یا منگدہ ہو تو آمت شرط ہے کہ مجھے سنت نکاح کہہ کے اپنایو ان علمت موت دنو اگر سنت نکاح کے اپنایا ان علمت موت آوئی تک اللہ کی بارگاہ میں پاک کرے صاف تھی کرے نے ملی یہ سنت نکاح رشتہ نکاح سنت کے طریقے متی اللہ تعالیٰ او فضیلت مانا کرے لے رکھے یہ کڑو ایماندار مومن اگر سنتی نکاح کے اپنائے تو اللہ تعالیٰ ان کے دنیا میں پر انہیں آخرت کے مجارہ پاک انہیں صاف کر یعنی صاف انہیں سترو کر چلے یہ سترائی انہیں پاکی جو نام ہے اگر ظاہری باطنی پاکی انہیں صفائی کپے تھی تو اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی سنت مطلب
शैतान ऊपर हदीस से पाक जमनी थी पहला तो शैतान गुमराह करे जी कोशिश करे ना जने को मर्द जवान थी निकाह जी काबिलियत दरा या एकड़ी औरत जने बुलूगी अवस्था मते पुरी तो शैतान इनके सामने कई शर पैदा कई नक्शा पैदा अलग अलग जाते जा बुरा ख्याल पैदा उन वक्त इन ख्यालातें करता बचाएंगे कि इन बुराई करता इनके दूर किर करी अल्लाह रसूल फरमाइता कि शैतान जो कम है जहां के हमेशा गुमराही तरफ दावत दी कि शैतान जो कम है जहां के हमेशा हरामकारी तरफ दावत दी दो जब ये शैतान आके गुमराही तरफ दावत दे तो आई मुझी सुन्नत के निकाह के અને એને કરતા બાદ જને નિકાહ કરેગા निकाह के अदा करेगा ताने निकाह करेगा ना बाद शैतान जो बियो कम है जो मर्द ने औरत यानी मियां ने बीवी इन में जाना तिराड़ पैदा यानी वसवसा बुरा ख्याल बदसलूकी आपस से मिलने कुराजी को गुफ्तगू है इन में जाना अलग अलग जाते जा गुमान वहम पैदा औरत के दिल में मर्द ला करे ने वहम मर्द के दिल में औरत ला करे वहम ने गुमान यानी शैतान जो शर है जब मियां ने बीवी जब निकाह करेगी ने तब निकाह करना बाद इन मर्द ने औरत थे इन रिश्ते के तोड़े ला करे ने या इनमें जाना बीमार पैदा करे ने इनमें जाना झगड़ा पैदा करेगा इनमें जाना फसाद पैदा करेगा यानी मियां ने बीवी जुदा किए तेला करे ने शैतान अलग अलग जाते जा वसवसा शैतान पांचे की कि पांता डेठो न ऐसे शैतान की कमी के तो सोदा अगर रिश्ता निकाह करना बात अगर मियां ने बीवी जे रिश्ते में अगर कोई रुकावट पड़े जे रिश्ते में अगर कोई दूरी पैदा करे इन रिश्ते के मिले की बजाय तोड़े की कोशिश करे तो समझी गिनो जो उनके नफ्स मते शैतान अचींदा मर्द ने और हुंदा मर्द हुंदा इंसान एड़ी गालियों कंदा या आपस में जानो रिश्ता हुजूर ने जल्दी से पाक दे मिले पूरा इरशाद फरमाइता ये इब्लीस यानी शैतान जो को सरदार है कि समंदर दे में जाना बड़े पहाड़े मते पिंडी महफिल सने पहाड़े पूरा जिकी की पण इंजा शागिर्द दुनिया जी में जाना वने जमीन मते अची करे अने जिकी की पण गंदा कम कराई गुनाह जा कम कराई जहन्नमी कम कराई ई मड़े जुको जुको कम कराई ई मड़े उन शैतान जा चेला अने शैतान जा मुरी उन जगह मते अची करे ने शैतान जी हुजूर फरमाइता जे इब्लीस त पिंजे मसनद मते वेठो ऊंचे तख्त में अने मड़े अचे एकड़ो इन में जाम शैतान आए अची करे ने इंचे जाए मुझा सरदार आंकड़ो कम करे आई को करे आई जेकड़ो माड़ू पेंटी दौलत अल्लाह जी बारगाह में सखावत करेला करेने चले पेंचे माल के इस्तेमाल के थे तो आप उनके सखावत करता होके सखी हो सखावत कहते आप उनके होके इब्लीस जो को खेले लाख कम करे नहीं उन्हीं चारा बियो आई मुझे आऊं इन जमीन मती जो को नेक कम क्यों थे इनमें जाने को ऐसा शख्स हो जो को इबादत करे लगे इबादत आऊं उनके इबादत करता हूं के दिलों से इबादत करता हूं के लाड कम के नहीं सकते त्रियो आए जाम थोड़ो बंदो अल्लाह जो जिक्र करेला करे तैयारी के अने आमन वटे पूरी करे ने जिक्र करता रोकियो से इनके दिल में विश्वास पैदा किया इनके चैन ने सुकून ने से इतला करे जिक्र करना गाफिल लियो अने इनके आ जिक्र करता रोकियो एवली से खासी गाल है यानी एरा लैंसर मरे घणिया
منے پن پن جا کارنامہ سنائیں، کوئی چاہو نماز پڑھتا، کوئی چاہو روزے کنا، کوئی چاہے ذکر کنا، کوئی چاہے عبادت کنا، کوئی چاہے سخاوت کنا، کوئی چاہے وضو کنا، کوئی چاہے بھلائی کرتا، کوئی چاہے نیکی کرتا، منے پن جا کارنامہ سنائیں گا۔ ان میں جا رہے کو شخص اللہ رسول فرمائیں تانے کو شیطان اچھی دنے ان کے چاہے تو جائے مجھا سردار آؤں تو ننڈو کم کرے کر کریا جب جانا نکاح کیوں یعنی مرد نے عورت نکاح کیوں نکاح کنا بعد جنہیں نکاح کریں گے ان رشتے جے مجارہ او بوئی جے وچ جے مجارہ نہیں کرے انہیں اینا وسوسہ پیدا کیا اینا گمان پیدا کیا اینا ہمیں میں کے ولایت کی کوشش کرے ان کے دل میں حملہ کرے وہم ان کے دل میں حملہ کرے وہم حتیٰ کہ تیاسودی کہ ایرو انہی کے بنائے اسے ایرو انہی کے چلائے اسے ایرو انہی کے فتنے میں مبتلا کیے اسے کہ آپس سے میں جانا جھگڑوں کیوں فساد کیوں لڑائی کیوں حتیٰ کہ تیاسودی بھلیا جب نوبت ان سودی اچھی گئی جب وہ ہکڑے میں کرتا جدا تھی گیا انہیں ہانے ان قریب وقت ہے کہ طلاق سودی ہو شیطان چاہتو جو اوریاچی کرے انہیں منی کرتا پہلا ان کے گلے لگائے کریں ان کے چہتو جو تو موٹے بھی مجھے سیٹ متے مجھے بادو جے میں جانا دی ان کے اچھو مقام دیں ان کے واہ واہ کے ان کی شاباسی کے ان کے سینے سے لگائے کرے بیاد کی پر بٹا ہوا شیطان نے ابلیس جو کوئی انجے نیچا رہا انہیں کم کرے آیا ماں جو بات ہی کرے چہتا اے اسان جا سردار اسان کم کوئی نڈو نہ کیوں یہ جو کو کم کرے آیا یہ تا معمولی ہے یہ تا نڈو کم ہے پر اسان جو کو کم کرے آیا سی یہ تا نیکی کنا روکیا سی ان کے وضو کنا روکیا سی ان کے سجامت کنا روکیا سی تلے ابلیس جواب دے تو جائے مجھا شاگرد تو ہی جو کو کم کرے آئے ہوا ہے یہ ایو زبردست ہے جے جو انداز ہو انہیں جے جو آئی مقام نتا سمجھی سکو کہ کیڑو افضل ہے کہ اتری نہ کریں نے کہ جدا پیا چار دی چھوٹا تیندا انہیں کوئی بری پاچو آئی ویندہ انہیں انہیں بوئی کے حرام کاری پورا مدلا اتری نہ کریں نے آؤ ان کم کے ابلیس چہتو جو بڑھو حضور فرمائی تھا جائے مومنوں شیطان کی چال ہی ہے کہ رشتہ نکاح کرتا بعد مرد نے عورت سے میں جارہ تناؤ پیدا کرے جھگڑا پیدا کرے فساد پیدا کرے انہیں آپس سے میں جارہ بوئیں کے جدا کرے انہیں حتیٰ کہ تیاسودی جو جھگڑے سے میں جارہ ان تمام حرام کاری سے میں جارہ مبتلا کرے انہیں شیطان راضی کیے انہیں بوئیں بندے کہ اللہ کی رحمت کرتا نکاح عید رشتہ نکاح ہداؤ رشتہ نکاح ہے نا جنا شیطان کے شر میں مبتلا تھیو تو گناہ انہیں کہا عید رشتہ نکاح اللہ و رسول کی فرما برداری پہ عمل کے اتباع مصطفیٰ پہ عمل کے تو اللہ تعالیٰ ان کے کیدو ثواب خبر ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب اگر کوئی مرد نے اور مجھے نبی کی سنت مت اگر عمل کرے انہیں نکالا کرے نیت کرے تو ہر ایک عمل جو ثواب کتنی مثال کے طور تے ہیں اپنا وضو ہے باوضو جتنی بار پانچو وضو سلامت پان کے ثواب وضو ٹوٹو پانچ وضو کے ثواب نماز جیاسودی پڑھدا سی تیاسودی ثواب مسواک کریندا سی تیاسودی ثواب روزو سحری وٹا کرے تاسودی ثواب یہ ثواب میں نے کی مدت نکاح وہ عمل ہے یا اگر کوئی مومن نکاح کے مرد نے اگر نکاح کے تو جیا وٹا کرے انہیں اللہ کی خاطر اگر مرد نے عورت نکاح کیوں انہیں نکاح کے بندھن سے سلامت ریا جیاسودی زندہ ریا اللہ تعالیٰ رات نے دی اللہ دے نبی کی سنت انہیں اللہ دے فرمان مت عمل کرے جی نیکی کو ثواب عطا کرے یہ ثواب رات نے دی وہ خالی اترو ثواب ہے ان جی گھرواری ان جو حق ادا کرے تین کے ثواب اترو ثواب اللہ رسول صلی اللہ علیہ وسلم کتنو ثواب بتانے میرا تخرہ صحابہ کرام نے مرتبہ حضور کی پوچھے تھا یا رسول اللہ صلی اللہ
افضل مطلب جے میں بڑے فضیلتوں نے با کمال افضل فضیلت وا ای بلا ایماندار کے رہے افضل ایمان والوں کے اللہ کے رسول فرمائیں گا او مرد او ایماندار مومن او مرد جو کو نیک نے ایماندار عورت سے نکاح کے انے نکاح کرنا بعد او مرد ان عورت کے حقیقی حق کی ادا حقیقی حق جو مطلب ہے جب نکاح کرتا بعد ان عورت سے حق کی ادا ظاہری باطنی حقوق کی ادا وہ حق کے ادا کریں جے ساتھے پنجے گھر میں انجے ساتھے رہو ہانے گھر کرتا بارہ نکلے جب بارہ نکلے رزق کے حلال نہ کرے تنے رزق کے حلال نہ کرے نکلے ٹانے عید ایماندار مومن رزق کے حلال کمائے نہ کرے جب بارہ دیو تنے پنجے جسم کے گناہ کرتا ہو رزق کے حلال کمائے گھر کرتا بارہ نکلے پنجی نظر کی پنجی زبان کے پنجے ہاتھ کے پنجے دل کے پنجے آدائیں کے حرام کاری کرنا یعنی زنا خوری کرتا بچائیں زنا خوری جو مطلب ہے جو عورت کے حق کے ادا کرے کرنا بعد جانے گھر کرتا بارہ نکلے تنے کہیں پر غیر عورت متے نظر رکھیں حرام کاری پورا نظر رکھیں یعنی اگر غیر عورت کے اگر پنجی گندی نگاہ سے نہرے تو این نظر کی زنا زبان سے اگر برو کلام کے تو زبان کی زنا اگر ہاتھ کی اشارے سے کہ عورت طرف اشاروں کے ناجائز طریقے سے تو ہاتھ کی زنا اگر قدم ان طرف کری ہو تو قدم کی گناہ یعنی زنا کوری ہے یعنی گھر کرتا بارہ نکری کرے یہ جو گناہ کرتا پا کریو انہیں پنجی عورت جو حق سلام یہ عورت جو حق ہے یا اگر ان کے محبت سے نہر ہوا ہے تو پنجی گھرواری کرے پنجی زوجہ کے میرے یہ پنجی غلط نگاہ کہ غیر عورت متے نہ کرے اگر کہ غیر عورت متے نگاہ کے تو شریعت اسلام دے میں جا رہا یہ نظر کی زنا گھر کا بارہ نکلے ان گناہ کرتا پاک ناجائز طریقے کرنا پاک زبان کے پاک رکھیں نظر کے پاک رکھیں جسم کے پاک رکھیں ہاتھ انے قدمے کے پاک رکھیں انے رزق کے حلال کمائیں نماز کے ادا کریں اللہ کے حق کے ادا کریں حضور کی اتباع کریں انے پانچوں انہیں جے نیکی جے ساتھیں رزق کے حلال کمائیں کریں انے بری پانچوں پنجے گھر میں قدم پنجی گھرواری رکھیں یعنی پنجے گھر میں قدم رکھیں اللہ کے رسول فرمائیں تا کہ یہ مومن ہے جے کہ اللہ تعالیٰ کامل ایمان جو درجو نصیب کامل ایمان افضل ایمان ان کی عطا کریں دو جو کو مرد پھر جو عورت تو صحیح حق ہے یہ مرد لا کرے عورت لا کرے نہیں عورت کے پر اللہ تعالیٰ درجو دے عورت لا کرے نہیں پر تعلیم ہے جن طریقے سے پھر جو شوہر ان کے حق کے ادا کرے انے رزق حلال کمائے کرے انے ان کے پیر واسطے رعائش کا بہتر لباس ان کی زینت ان کا زویرہ بہتر عطا کرے انے اولاد کی پرورش کرے یعنی پنجی گھرواری کی ذمہ داری کے سمجھے تو اللہ تعالیٰ کامل ایمان جو درجو تو ہانے عورت لا کریں گے عورت لا کریں گے کو حدیث پاک میں ذکر نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں جا رہا بدو شخص آئے بدو مطلب دیہاتی گامڑے جو حضور جی بارگاہ میں آئے جنہیں آئے اتنے دیہاتی ہے غیر ہے حضور جی بارگاہ میں جانا چاہی کریں انہیں چہتا ہے یا رسول اللہ اے اللہ یا نبی صلی اللہ علیہ وسلم دعوائی نبوت کرے بارا ہم آئے ہوئے ہیں اتنے لا کریں یا آن جو نام سوئے نہیں اللہ جا نبی ہے آمت آسمانی وحی ہے سی آم سماج آسو آئی جل اللہ تعالیٰ آمت پنجا کلام اتارے تو اللہ جو رسول فرمائی تاج جی برحق آم اللہ جو نبی ہیں ترے اچھے تو اے اللہ جا نبی علیہ السلام آم پر اتنے لا کرے آئے ہوئے ہیں جو آن جی بارگاہ کے میں جارہ ایمان ہے خلوق پڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم توحید رسالت ملائکہ ایمان ان تمام
तमाम चीजें के समझाई करे अने कोई चेता जो अने गवाही दे कि अल्लाह के सिवा कोई पण इबादत के लायक ना है अने मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला जो आखिरी नबी है गवाही दे ईमान के नहीं आया हाने बने सहाबी जरे ईमान के नहीं आया तने बने सहाबी पूछे ताज है अल्लाह जा नबी हाने हम पांचों मुझे वतन में जातो अने मुझे दिल चाहतो कि अगर कोई इजाजत दो तो आम हिकड़ी सवाल कर हुजूर चेता सवाल जे हर नबी जड़े पर आया आई हर नबी मौजूदो बता मुझे दिल चाहतो जे आई पर एकड़ो मौजूदो बता हुजूर चेता तलब कर को जरूरत केड़ो मौजूदो खपे चेता या रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आओ अजनी तई केड़ा नाय डठो से जे जाड़ में जी जगह ता हटी करे बई जगह इनके नाय हुजूर चेता नाय डिटी चना हुजूर नाय जब उस्तादे जो को जाड़ दिसे ता इन में जाड़ा एकड़े जाड़ के चाहिए अने जाड़ के जो तो के अल्लाह जो नबी मोहम्मद मुस्तफा तो के अकल नहीं था वो बदू यानी जहां पे उन जाड़ के करीब पियो उन जाड़ ते तरक्की करने चाहतो ऐ अल्लाह के हुक्म से जमीन मते हो गया दरख्त तले जाड़ आ उन जे तरफ से आयो हुआ ये जो नाम तमाम सरदारुल अंबिया है यानी नबी जो सरदार है अने ऊंचे ही हला है अने चयो आयो कि तो के अल्लाह जो नबी बिन जी बारगाह में हाजिर करे जरे वो आवाज सुनी करे अने जरे वो आवाज सुने करे तने वो शख्स से ताज आम रटो से जे मणी की पहला झाड़ झुके वो हुनपुरा झुकियो कोई हेडा झुकियो कोई हेडा झुकियो वो जमीन के चीरे करे अने अल्लाह दे रसूल जी बारगाह जी में जाना आयो अने सहाबी रसूल चेता जो आम रटो से जो दरख्त अल्लाह के रसूल जी कदमे जी में जाना झुकियो यानी झुकी करे अने हुजूर जी बारगाह में सलाम के हुजूर चेता कि वन तो जी पांची जगह मते मुकर्रर जगह मते हले वन दरख्त बिन जी जगह मते हले वियो चेता जो मौजूद रटो से जो दिल भर जी आयो जो दिल चे कि बला मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम जी बारगाह में अगर जमीन जा जान अगर सलाम करना हुए असा जेड़ा गुलाम हुजूर जी बारगाह में पुला सलाम न करिए सजदो न करिए हुजूर के जो से ऐ अल्लाह दे नबी अगर जार आके सजदो करी ता तो मुझे इजाजत दो ताकि आऊं पण आजे कदमे में सजदो करी नारे तकबीर नारे इनकलाब और करिया सजदो करिया जरे अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम इंगाल के सोयो तरे चेता जाए मुझा गुलाम मुझे शरीयत के में जाना अल्लाह के सिवाय ने के पर सजदो केनु जायज नहीं हराम अगिया उम्मतें जी में जाना ताज़ीमन सजदो जायज हो पर मुझी उम्मतें में जाना ताज़ीमन सजदो जायज ना है अगर सजदो केना करे थिए तो सिर्फ अल्लाह जी जात ला करे ने पर हां हाने हुजूर इजाजत ना है रजा ना है जब कोई पढ़ के बंदे के सजदो करे या अल्लाह के सिवाय देखे जे अगिया सजदो करे पर हां अगर अल्लाह ताला इजाजत दे तो हम मुझे उम्मत की औरतें के ई रजा दिया रजा ना है पर इजाजत दे कि अल्लाह की जात करना बात के सजदो करे में अच्छे अगर अल्लाह ताला इजाजत दे तो हम मुझे उम्मतें जो औरतें के चाह कि औरतों पे जे शोहर के ताज़ीम ये केड़ी ताज़ीम है इज्जत है यानी एकड़ी औरत ना करे ने कुल शोहर ला करे ने लाजिम है जेकड़ी औरत इन जे शोहर की ताज़ीम सजदो पर शरीयत इजाजत ना है पर इन मतानों का अंदाज लगा सकोता जब अल्लाह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम जी मर्द के मतारी था जब तोला करे तो जी घरवारी यानी ज़ौजा जो हक पुरु है एने जब तरीके से अल्लाह रसूल बतारी था जय औरत तोला करे ने तो जो शोहर जो हक पुरु है यानी हक त ई है कि अगर इजाजत होए तो तू तो जो शोहर के ताज़ीम सजदो ये अल्लाह रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की तालीम खुदावंद ला यज़ल इतला करे ने पाके तालीम दने जाए मर्द ने औरतों ऐ मियां ने बीवी आई आज हक के अदा करेला करे ने आई अल्लाह ने उनके रसूल के पैगाम आई इत्तिबाउ ताबेदारी करे और केजी ताबेदारी करे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम आई अमल करे अल्लाह ताला जो पैगाम मते आई इखराके मते अमल करियो नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम जे उन पैगामाते मते अगर पांच चालू
کہ پانچے گھر کے ملے پورا اگر میاں انے بیوی محبت کے ساتھ ہیں تو پانچے گھر کیوں سیریل ہے کہ پانچے گھر کا تابارہ رکھو ڈرامے کے سیریل ہے کہ انے ٹی وی سے مجارہ سے والا ڈراما ان کی پانچے چھٹو رکھو اج فساد جھگڑا انے مذہبیت پورے میں جا ای فساد انے جھگڑا سکھائے والا کیے رہی ای پانچے گھر سے ملے پورا ٹی وی یا پانچے ہاتھ سے مجارہ موبائل ہے جائے میں جانا ڈراما جائے میں جانا سیریل انے الگ الگ جاتے جا اینا ناٹک کنے ناٹے روپانتر چیتا جائے کہ نیرے کرے انے مرد انے عورت ان تہذیب ان طریقے انے ان سسٹم متے منی کرے انے پنجے گھر انے پنجی زندگی انے پنجے اولاد انے پریوار کے تباہ و برباد یہ فساد دی جنگ ہے یہ لذت انے مزہ گرے والی چیز نہ ہے یہ کامیابی طرف کھڑی ملنے والی چیز نہ ہے اے مرد انے عورتوں اگر ماں چاہیوں تھا جب پانچو رشتوں اللہ انے ان دے رسول جے جی تعلیم انے جے فرمان کے مطابق حلے تا ان شیطانی شر کے دروازے کا تبارہ رکھو اصل سبب پانچائیوں کا جو پانچی اولاد نیک بنی کڑے بنی ہیرا ڈرامہ نیری مٹھا انے کوئی ماں پن جو اولاد کے دودھ پیرائے بیٹھی تا تہذیب کرو اچھی آئے پاہرا سیریل ہے کہ ہیرے ناٹکے کے نیرے کرے انے پانچے گھر جے میں جانا پانچی زبان پانچی رینی کہنی پانچا کھادا پیدا پانچی کال گول پانچی سسٹم پانچو پیرمان اگر ان تہذیب ان شیطانی ان شرمتے مبتلا کندہ سی تب بنا پانکے خوف نہ آئے کہ اللہ تعالیٰ جو عذاب تا گرمتے اچھی دو پر پانچی اولاد پر ہلاک اچھاتا کریم پان حضرت ام المؤمنین ماں خدیجۃ الکبریٰ رضی اللہ عنہ اچھا کرے انہیں سیرت اے عورت کرے انہیں دی زندگی کے تنیری او ماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ جے کہ اللہ تعالیٰ ایری شان ایری عظمت ایڑو مقام عطا فرمائے خوش قسمت انے مقدر والی عورت جے کہ اللہ تعالیٰ ایڑو شہر عطا فرمائے جو کو تمام نبی جو سردار آجو انے مجھو آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بلا بتا رہے ہو انہیں جی شکم میں جان نکلی والی اولاد کیے حضرت بی بی زینب حضرت بی بی میمونہ حضرت سیدہ کائنات ماں فاطمہ زہرا رضی اللہ انہیں جی پرورش کس طریقے سے انہیں کے کہرہ اخلاق سکھائیں انہیں کے کہری تہذیب سکھائیں ایلون آئے جو پانی چوتا ہے ہیور شیطانی دور ہے ان سمے کے دور نہ ہو دور تو وہ ہو جب ستی کے مجارہ پر شراب کی گئی دور تو اڑا پر خراب ہو دور تو ہی ہو جو عورتیں دی پہ برابر روپیے برابر پر عزت نہ ہوئی نیامیے کے زندہ دفن کندہ ہوا ایرے خطرناک انہیں بینکر دور کے ملنے پورا اللہ رسول صلی اللہ علیہ وسلم انہیں حضرت ماں خدیجۃ الکبریٰ ان کی اولاد کے ان ڈنگ انہیں طریقے سے پرورش کیوں جب قیامت کو دیا چل والی دنیا جسے انہیں تعلیم کے عمل کرے کہ اصل کے مٹانا انہیں جو اخلاق نہیں کرتا بلند نہ افضل جیم متے کوئی شیطانی شر جی پھر دا ایمان اتی ہوگا در ہی طریقے کے اپنے انا اللہ رسول صلی اللہ علیہ وسلم انا سید ہے ام المؤمنین ماں خدیجۃ الکبریٰ جی ذات جنہیں انہیں جی تانچے میں انہیں جی محبت میں جانا جنہیں این نیانو پرورش کیوں تین میں جانو سید ہے کائنات کے پوچھو ماں فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ جنہیں بلوغی مستامت پورا انہیں نکاح کریں جو جنہیں وقت آئے تلے اللہ تعالیٰ آپ کے پر اس شوہر عطا فرمائے جن جو نام ہو حیدر کرار شیر خدا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کی ذات پاک ہوئی اللہ تعالیٰ آپ کے شوہر نامدار عظیم الشان عطا فرمائے انہیں جنہیں نکاح کری تو اللہ تعالیٰ آپ کے پر اولاد کیڑی ایکڑی اولاد ہو جن نام حضرت امام حسن مجتبی بھئی اولاد
شہنشاہ ولایت حضرت شہدائے کربلا امام حسین علی مقام رضی اللہ تعالی عنہ کی ذات پاک ہوئی. آپ پر پیدا پرورش کن طریقے سے پرورش کی انہیں، کن طریقے سے دیکھ بھال. شیطان جی گردا بورے خیالیں جو کرو نظام تک قائم کے اندر نو ارے پانا کرے تعلیم میں جائے مرد اور عورتوں اگر زندگی کے نیر نمائے تہنا اللہ کے رسول کی سیرت کے نیری ہیں مرد وڑا عورتوں صدیقۃ الکبریٰ کی سیرت کے نیری ہیں ان کرتا بات اگر پانچی اولاد انہیں پانچی نسل انہیں نسب انہیں رشتے کے سلامت رکھنو ہے تو مرد حضرت علی کے نیری اور وہ سیدہ کائنات ماں فاطمہ الزہرا کے نیری تو بلا کن طریقے سے رشتے کی ادا کیوں انہیں اولاد جنہیں اللہ تعالیٰ عطا کے تو حضرت امام حسن انہیں حضرت امام حسین با کمال با ولایت با عمل انہیں با اخلاق ایری اولاد جو کو ماں انہیں پیجا حق پر ادا کیوں انہیں ان جے ساتھیں اللہ انہیں ان جے رسول جے دین جے نظام کے سلامت انہیں زندہ پانا کرے تعلیم پانتا چاہیوں پانتا ایچیوں جب پانچی اولاد حضرت امام حسین دا عاشق بن مگنے وقت مطالعہ کہاں عاشق حسین عاشق حسین جنہیں پائیں چونتا تھا نہیں تھا جب عاشق حسین جا اخلاق کیا کہ گاڑی مطلع لکن کوئی لکھے تو یا علی رضی اللہ لیکن کوئی چاہے تو جہاں مولا علی مشکل کشاد و عاشق کوئی چاہے تو جہاں تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم جو غلام ہے کوئی چاہے تو جہاں غوث العظم عبدالقادر جیلانی سے محبت کرے غوث العظم کے کڑے پا بیچارے آپ کی سیرت کی میرے آسی وہ اولاد حضرت عبدالقادر جیلانی ہے جے جی ماں پر ولیہ انہیں جے جو والد پر ولی کامل حضرت ابو صالح جنگی دوست انہیدہ حضرت ماں فاطمہ ثانی رحمت اللہ علیہ جانے کوئے ولی انہیں ولیہ جے کہ اللہ تعالیٰ وہ اولاد عطا فرمائے جے جو نام حضرت عبدالقادر جیلانی پانچنے انجا عاشق تپامت یاکن آئے جو انہی جے کردارے مطیع عمل انہی جے خراقے مطیع عمل انہی جے تعلیمات مطیع عمل کریں تاکہ تعلیمات انہی اصلاح کو اعمال پانا کرنے یا پانچی زندگی لا کرنے یا آچے باری پانچی پیڑی لا کرنے ہمیشہ کامیاب بنے کامیاب پانچائیں تاج پانچی پیڑی اگر نیک پانچی اولاد صالح بنے پانچی اولاد اگر تقوی انہیں پرہیزگاری ماری بنے تو پامت حق ہے کہ تمام پیغامات انہیں تعلیمات مت عمل کریں انہی جے کردارے کی انہی جے خراقے کی نہیں انہی جے اعمالے کی نہیں انہی جی سیرت کی نہیں تاکہ پانچو رشتوں انہیں رشتہ نکاح انہیں اچھے باری پانچی اولاد افضل انہیں اپنا پانچی گھر کے جنت جو ٹکڑوں بنائے انہی جی پیغامات کی نہیں پانچی گھر کے شیطان نے شرکت کا بچائے ہوئے پانچی زندگی کی درست حضرت موسیٰ علیہ السلام نے دور میں ایکڑو آپ جو امتی اچھی کرنے چاہیے جواب خوبصورت جواب کہ حضور آنجی بارگاہ میں کریلا کرے آئے ہوئی آنجے پورے سینہ تے میں ہوتا کیا چل اللہ جی بارگاہ جی میں جا رہا مونا کرے نے دعا کر جائے آئین پانا کر پامتی حکم ہے پانچ دعا جی دعوت عالم ہے استاد ہے سادات ہے آل رسول ہے حضور جی اولاد ہے مرشد کامل ہے اہل علم ہے تو بزرگ ہیں تو وریل ہیں ان کے پانچوں جا آسانہ کرے دعا بولا دعا ان مومن جو ہتھیار ہے انہیں قرآن مجید میں اللہ تعالیٰ ارشاد فرمائے جو ادعونی استجب لکم ارے اگر کوئی بندو مجھے بھارگاہ سے میں جانا دعا کرے تو تاؤں یقیناً ان کی دعا کے قبول کرے دعا سنے تو بانجر دعا جو چوت پر چونا حضرت موسیٰ علیہ السلام جن کے وہ شاگرد جو امتی چلے حضور دعا کر جائے
کو دعا کری کہ دعائی کری جا جو اللہ تعالیٰ منہ کے ہن زمین یعنی دنیا میں جنت ہوتا ہے، دنیا میں جنت۔ حضرت موسیٰ علیہ السلام کہتا ہے بھلے آپ تو دعا کر دو سے انشاءاللہ۔ حضرت موسیٰ علیہ السلام پورے سینہ دے گئے، چاری دی اللہ تعالیٰ سے کلام کیا، چاری دی کنا بات پاشا جنہیں پاچو بستی جی میں جانا آیا تانے ان شخص کو آپ کی بارگاہ جی میں جانا دعا جو کو چاہیں ہوئے یہ آپ کے ملے ہو۔ حضرت موسیٰ علیہ السلام کے چاہے تو حضور آن جو شکر کہ اللہ تعالیٰ آن کی دعا سے کیونکہ زمین مت جنت عطا کر جائے۔ حضرت موسیٰ علیہ السلام چاہتا جو تو جی جنت مو کے نیری جنت نیری چلو حضرت موسیٰ علیہ السلام پہنجے کہ انہی جے گھر طرف پوچھے تیرے پہنجے گھر طرف یعنی کام کرتا تھوڑے دور گنگے طرف یعنی پہنجے جو کو گھر کو ایک طرف اٹھیا تیرے آپ کے چھے تو حضور کو میں نے ایک نہیں جائے ہم تیاری کریں۔ حضرت موسیٰ علیہ السلام کو وہاں وہ چین جگہ متے برابر ان زمانے جے میں جانا جو کو چھوٹا ہو گیا برابر کوئی گالی جو یا کوئی چادر بچھائیں کرے کوئی پردو رکھے ان میں جانا پنجی زوجانے گھرواری کے بیان ہے ان کو حضرت موسیٰ علیہ السلام کے چاہتو اے مجھا نبی حضرت موسیٰ علیہ السلام مانے اچھا حضرت موسیٰ علیہ السلام اجی کرے بیٹا حضرت موسیٰ علیہ السلام کے پانی پی رہا ہے شروع پی رہا ہے مانی یا قادری جی دعوت دینے حضرت موسیٰ علیہ السلام چاہتا جو اے مجھا امتی یہ تمہارے بعد میں پر پہلو سمجھائیں جو بلا تو جو جنت جو مقصد کو حضور ہیرے سے مجھے جنت یہ جو کو گھر میں جو ہے یہ جنت ہی جنت جب مقصد سمجھا ہے کہ حضور جنے عام آنکے چے ہو سے کہ مولا کرے دعا کجا کہ اللہ تعالیٰ مجھے جنت عطا کرے کر مجھے دل میں ارادہ ہو ان وقت آؤں کماؤ نکاح نہیں کرے ہم ادریلا کرے چے ہو سے جا اللہ تعالیٰ مجھے دنیا میں جنت عطا کرے مطلب ہے جا ہم نکاح کریاں اللہ تعالیٰ مجھے ایڑی عورت عطا کرے جو کو مجھو پر حق رکھے انہیں اللہ کے حق ادا کرے اے موسیٰ علیہ السلام اللہ تعالیٰ مجھے ایڑی عورت عطا کرے جو کو مجھا پر حق رکھے تھی عمل سے نکاح تکیوں سے انہیں اساں جو معمور ہی ہے کہ اساں عبادت پر کریوں تھا یہ جو روزہ رکھو تھا یہ مجھو حق ادا کرے تھی ہم ان جو حق ادا کریاں تو یعنی کوئی پر آپس میں تناؤ ہے نہ متبید ہے نہ جھگڑو ہے اب ان سے محبت کریاں تو یہ مجھ سے محبت کرے تھی اب ان جو حق ادا کریاں تو یہ مجھو حق ادا کرے تھی اور جو عبادت انہیں نی جو روزو رکھو تھا مکے لگے تو کہ اللہ تعالیٰ اسا بوئی کے ان زمین متے جنت جو پورو رکھے یہ تعلیم ہے پانا ہر ایک لوگ مرد انہیں عورت ہر میاں انہیں بیوی ان طریقے متے اگر عمل کریں گا تو اللہ تعالیٰ ان گھر کے جنت جو پورو بنے اگر پانچائیوں تاج پانچے گھر میں فطر بند جھگڑا بند نینا تانا بند فساد بند تھی آپس سے مجانا لڑائیں ختم تھی ہیں انہیں سماج انہیں قوم جی ملے پورا گھنے ایرا مقام گھنے ایرا جگہ جدا گال جو کوئی ارتھ نہ ہے انہیں رشتے جی مجانا رکاوٹ شیطان کرے نہیں ایرا گھنے کرتا گھنے ایرا چیز ہوئے جنا مرد انہیں عورت نکاح کنا کئی مدتوں تھیوں جہاں آپس سے ملے پورا جھگڑے کے ساتھ رشتے کے دیر بکھیر کرے مقصد کرو دیو کوئی کارن نہ ہے کداج کوئی مرد ہی چوندو ہوئے جو مجھے عورت ہی بھول لائے کداج کوئی عورت ہی چوندی ہوئے جو مجھے شوہر نے مجھے گھروالی جی بھول لائے تب بھول کا انسان وٹا تھی دی لیکن وٹا نہ تھی دی ارے زمین متے بسن والا انسان اللہ تعالیٰ پانکے پیدا کے تو پانک کتنا بھول گا پاک صاحب ہے اور ایک لوگ مرد نے عورت پنجی زندگی میں جاکے کرے نہیں کرے پنجی زندگی کے انہار میں نہیں کرے میں نیرے مرد یعنی شوہر نیرے جب نہ زمین بتے کہ نہ گناہ کا نائے کیوں سے عورت نیرے موٹا کہ نہ گناہ کا نائے کیوں اگر گناہ کیا آئیوں تو اللہ کی بارگاہ میں پاں نتاچوں کہ اے اللہ تعالیٰ مجھے گناہ کی معاف کر اور رب تو عظیم ہے نا پانچے گناہ کی معاف کرے تو نا ارے چلے وہ رب خیر و عظیم تئی کرے ارے پانچے سہ کرے ہزارے ارے لکھے گناہ کی معاف کرے
کرے تو کدا چاہے میاں انے بیوی اے رشتہ نکاح کرنا بعد آپس میں جانا نندی بولے مت درگزر کنا سمادھان کرے کی ضرورت قرآن کے تو اللہ کے رسول کی حدیث کے تو حضور کی سیرت کے کھڑو جب قرآن حدیث انے اللہ کے رسول کی سیرت کے کھندا سی تو قرآن مجید وہاں کی تعلیم دے تو کہ اگر کوئی گناہ کے تو اللہ کی خاطر ان کی معاف اگر کوئی مرد عورت تو گناہ کے عورت مرد جو قصور یا گناہ تھے تو مرد نے عورت ان گناہ کرتا معافی دیئے یعنی ہکڑے میں کے درگزر کہیں معاف کریں معاف کہنوں اللہ نے ان کے رسول کے پسند ہے اگر معاف کر چلے ہو تو اللہ تعالیٰ انہی کی دنیا آخرت سے مجارہ جنت کی بشارت رشتوں تلے سدر بتا رہے ہو اگر کوئی مرد نہیں چاہیے تو جا عام مجھے عورت کے کیا گناہ طرف جہنم طرف دکیل کو عورت چاہیے نہیں جا عام مجھے شوہر کے جہنم طرف دکیل یا کوئی مرد چاہے تو جہاں دوزخ میں ملا یا کوئی عورت چاہے تھی جہاں دوزخ میں ملا اے مرد نے عورت حق کے آموئی متے جن گناہ کرتا آدھے کرتا لیکن میں کہ معاف کریں انہیں پاچو محبت کے ساتھے میں رشتہ سنت نکاح کے سلام یہ تاکید انہیں تعلیم سماگان انہیں پتاوٹ پوری دی تھی ان دی تھیے جڑا خون دی ہوئی جنہاں آپس سے مجانا قتل و غارت ہوئی جنہاں آپس سے ملنے پورا کوئی کہنچی عزت کے لوٹے گرے ہوئے ارے رشتہ نکاح کے ملنے پورا اگر والدین پنجی نیانی کے ان کے سبرد کر چلے ہو انہیں قداچو مرد پن ان عورت کے سبرد تے چکو تو انہیں رشتہ نکاح کرنا باپ وہی مت حق ہے جب دین مصطفیٰ کی خاطر ان گناہ کے معاف کرے انہیں اللہ کے رسول کی سنت کی اپنائیں کی کوشش تج پائے گا نکا عورت لا کرے پر قائد یا اگر عورت کوئی نماز پڑھی تھی حضرت حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ فرمائے یا اگر کوئی عورت نماز پڑھے انہیں نماز پڑھی کرے انہیں پینجے حد جانے دعا نہ کرے بلند کرے نا تر ان دعا جے میں جانا اگر پینجے شوہر جو نام نتی گھنے تو اللہ تعالیٰ ان جی دعا کے قبول میں کرے یہ عورت نہ کرے تو عورت متحق نہ آئے جب انجے شوہر کے چاہے جائے مجھا گروارا مجھا پتی یقین پڑھتے ہو ہم اجوٹا کرے معاف کری آتی انہیں اج کنا کام ان کوئی گناہ نے قصور نہ کجا تانے شوہر متحق نہ آئے یہ وہ عورت ہے جو کو پنجے ماں انہیں پے کے پنجے عزیز پنجے رشتے دارے کے پنجے اقربا انہیں پنجے تمام سہلی کے چھڑے کرے انہیں تمام قبیلے کے الوداع کرے تنی تنہا تو ہکڑے نہ کرے نے تو جے گھر میں آوئی ہے یہ جبری قربانی نہ آئے یہ قربانی نہیں کرے انہیں جڑے توبت آوئی تو جے حق کے ادا کے تو جے اولاد کے شکم جے میں جانا سلامت رکھے موت نے زندگی جے میں رہی کرے اولاد کے جنم دینے ان اولاد کی پرورش کے ان اولاد کے سلامت رکھے ان اولاد کی دیکھ بھال کے تو جے عزت کے سلامت رکھے بستر متے کہ غیر کے اچل نہ رہے یہ عزت کے سلامت رکھے کرے اے مرد تو کے قدم نہ آئے کہ قدم سے ننگی بول کے تو اللہ دی خاطر ان عورت کے جو چاہے مجھے گھرواری ہم اللہ و رسول کی خاطر مرے گناہ کے معاف کریاں تو تو پر معاف کر انہیں پانچوں پر رشتے کے سلام یہ تعلیم نہ ہے یہ قرآن و حدیث کی تعلیم یہ اللہ و رسول جو پیغام ہے انہیں صحابہ کرام کی سیرت و حصہ محترم حاضرین اگر سماج نے قوم جے ملے پورا ان چیزیں کی ختم کرنا چاہیے تا تو میں نہیں کرتا پہلا پانکے ان تعلیمات میں عمل کری کی ضرورت پامل کر اتنے لا کرے قرآن ارشاد فرمائے تو کل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ اے مومنو اگر اللہ کے راضی کرن ہوتا تو مجھے نبی جی اتباع کرے ہو نبی جی اتباع جو مطلب ہے جو حضور جی ہر کردار مت عمل کرے ہو ان قرآن ای پر فرمائے جو لہن مثل الذی علیہن بالمعروف یعنی اے مرد توجہ جتنا حق عورت متی اے عورت اتنا توجہ حق توجہ مرد متی ہی ہے اجے مختصر وقت جی ملے پورا پالا کرے ہو تعلیم جہمت پانکے عمل کری سب کو ضرورت پانچ کو بڑھائیں پائیں پیغامات ایک
सोयासी अने जने सुन्नत निकाह के अपनायना करे ने इन जगामते जने हाज़िरी अने पैगाम के सुनोता तो पामते हक है कि पापण इन तालीमात अने पैगाम के अमल करी कोशिश करी अने पांजी मोमिन भाव जेकी की पड़े रिश्ता निकाह के मिले पूरा कदाच कोई मतभेद अने झगड़े में मुब्तला है तो उनके कुरान अने हदीस की तालीम पुजाई ताकि अल्लाह ताला उन्हीं के पर हिदायत दे अने रिश्ता निकाह के अपनाने की कोशिश करी अल्लाह ताला आंके तालीमात मत अमल करी जो तौफीक रफीक अदा फरमाए जेके की पर जिक्र सोयासी इन मत अल्लाह ताला आंके मुके अमल करी जो तौफीक रफीक अदा फरमाए इन जे साथे अजो जो कोई निकाह जो प्रोग्राम है जय में जा रहा जेके की पर दुल्हा दुल्हन है अल्लाह ताला इन्हीं के ईमानी इस्लामी इस दवा की जिंदगी गुजार जी तौफीक रफीक अता फरमाए अने इन निकाह के अदा करेला करे ने जो को तन मन धन अने वक्त या जिन जिन तरीके से कुर्बानी नोयो अल्लाह ताला इन्हीं के अजर सवाब से नवाजे इन्हीं जे नेक अने जायज मुरादे की पूरी फरमाए इन्हीं जी तमाम मुश्किलात अल्लाह ताला परेशानी के दूर फरमाए वमा अलैना इल्लल बलागुल मुबीन व आखिरु दवाना अनिल हम्दुलिल्लाह माशाअल्लाह सुभान अल्लाह पीर सैयद गुलाम मुस्तफा साहब जी जवानी मां नात से आना खिताब समाप्त किया सी हाणे पंहिंजो मुख्तसर जो गुलकुशी जो कार्यक्रम है इन जे बाद इंशाअल्लाह उनजी निकाह ख़वानी थींदी निकाह जी अदायगी पर पीर सैयद गुलाम मुस्तफा साहब पाण खे निकाह जी अदायगी कराईंदा हाणे उन्हीं जा नाम गिनी सौथी पहला जेको पंहिंजे हेॾा डांस मथे स्टेज मथे विराजमानी दूल्हा उन्हीं जो सम्मान ला करे जो यानी दूल्हे के जो हार फेराईंदा तो उन्हीं जो नाम गिरींदा कि वो एॾा जल्दी अची ताकि पंहिंजो जो वक्त है ये वक्त पंहिंजो ज़ाया न थिए प्रोग्राम में ही है इंशाल्लाह ओस्मान भाई वकील आज जी महफिल जो ओस्मान भाई वकील उन्हीं से गुजारिश करी स्टेज पर तशरीफ फरमा थी वकील ने गवाह हमारे आदत ही स्टेज के बाजू में थी प्रोग्राम में ही प्रोग्राम पता है इंशाल्लाह अल्हम्दुलिल्लाह पीर साहब जे ज़बानी खिताब समाप्त कर रहे हैं जन जे बेचारा निकाह के मुतालिक जरूरी मसाइल अने नासिहाना खिताब पर समाप्त किया अल्हम्दुलिल्लाह निकाह करे के बाद में केतरा फ़ायदा आहिनि अने केतरा नुक़सान थी वो पाण सुनियासीं अने इन जी वेचारा फूट विझण करे पाण वटि जेको शैतान है ये पाण खे कहिड़ी त वलराए थो ये पर पाण समाप्त कयासीं अल्हम्दुलिल्लाह ऐं समाप्त कया वठी पर इन जे वेचारा अगरि हिकिड़ो बंदो निकाह के उन जे बाद में निकाह थी पहला ई बुरका तो अगर कोई नफल पढ़ियो अने निकाह के बाद तुरंत निकाह के बाद अगर कोई बंदो बुरका तो नफल पढ़ियो इन जो सवाब 70 गणो रब वधारे ॾिए थो इन मथां ई सम्झी वेंदा कि इन जो केतिरो वॾो सवाब हूंदो हेवर जो थोड़ी वार जे में इंशाअल्लाह निकाह जी अदायगी थींदी अने हेवर जो अगर ये बच्चा वेठा आहिनि दूल्हा या दुल्हन बुरका तो अगर नमाज पढ़िया इन जो सवाब इन की बुरका ते मिले थो पर निकाह जी यानी ईजाब कबूल के बाद में ई बोरका तो नफल पढ़दा इन जो अल्लाह पाक इनको अजरो सवाब 70 गणो वधारे ॾींदो ई कोरेला ई इतरेला ये आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की प्यारी की सुन्नत है अने पिंड माथे जिम्मेदारी अचींदी ने अल्लाह की इबादत करे हुए त अल्लाह पाक इन सवाब जे में इजाफो कर ॾींदो माशाअल्लाह ई बात समाज के सी पीर साहब जी ज़बानी अने साथे साथे इन जे जेको आप पाके हदीस करीमा समाज जे पीर साहब जी ज़बानी समाज के इन जी में पुठिया की नोटिस पढ़े कि निकाह करनी मुझी सुन्नत है अने पुठिया हिकिड़ी नोटिस ई है ई निकाह न के हैसियत रखे तो ने न के ती हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम चो ई मुंह मिजा थींदा आहिनि अने हुजूर जे के जॾहिं ई मुंह मिजा थींदा आहिनि त दुनिया अने आख़िरत बोए हूंदा विया एतिरी बहितर ई है कि इन जी उमिरि थी त पाण निकाह कराए ॾियूं या करे ॾियूं ई वणे हो अल्हम्दुलिल्लाह अने निकाह जा कई फ़ाइदा ई पाण समाप्त कयासीं हाणे आउं उन्हीं जा नाम गिना जेको टे दुल्हन जो सम्मान कंदा उमर भाई भट्टी सलीम भाई हुसैन माजोठी मेहमान अनवर हाजी अब्दुल रशीद इन्हीं तरह से गुजारिश करिए कि दूल्हा जो स्टेज मथे विराजमान इन्हीं जो सम्मान करिए उमर भाई भट्टी सरायवाला सलीम हुसैन माजोठी मेहमान अनवर भाई इतरो नाचे ताकि जो
दुल्हा वेठा इन्हीं के गुलकशी करिए। इन्हीं के सम्मान ला करे इस्माइल भाई जुड़े जाए। आपके यहाँ दावत दिया कि थई हाजी आदम भाई जो सम्मान करी आज सवेरा अच्छे इस्माइल भाई जी माशाल्लाह को आज से जरा बोल वकील ने गवाह भी कराएंगे तो पूछे हमें आई आगे लगे जुड़े जा मोहम्मद हुसैन तमाची बीदा मुदावर इन्हीं जो सम्मान करा याकूब बुसर के याकूब भाई बुसर हाजी याकूब बुसर याकूब भाई बुसर सराय रवागे जुड़े जो मोहम्मद हुसैन तमाची बीदा जो मुदावरी उन्हीं जो तमाची बीदा जो खिदमत करे इन्हीं का महबूब भाई खोजा इन्हीं जो सम्मान ला करे जुड़े जा रजाक अब्दुर्रहमान जुड़े जा साले मोहम्मद ये हाजिर नहीं हाँ जुड़े जा अजीम अब्दुर्रहमान इन्हीं जो सम्मान ला करे जुड़े जा इमरान दईसरा वाला इमरान भाई दईसरा वाला सम्मान कहता जुड़े जा अजीम भाई एहसान मोबाइल वाला मेहमान हारून इसाक किसानपुर वाला इन्हीं जो सम्मान कहता खत्री अब्दुर्रहमान उमर मेहमान हाजी इसाक किसानपुर वाला इन्हीं सम्मान कहता खत्री अब्दुर्रहमान उमर सांगाणी हाजी नूर मोहम्मद हाजी हुसैन इन्हीं सम्मान ला करे इमरान भाई रायण वाला इमरान भाई जुड़ेजा रायण वाला इमरान भाई अच्छा माशाल्लाह ऐसे ऐसे सम्मान एक बार जुड़े जा हाजी हुसैन सिद्दीक इन्हीं जो सम्मान कहता जुड़े जा कासम भाई कोड़ावर एक बार भाई जुड़े जा हाजी हुसैन सिद्दीक सराय इन्हीं जो सम्मान जुड़े जा कासम भाई कोड़ावर जुड़े जा हुसैन सिद्दीक दईसरा वाला इन्हीं ये सम्मान ला करे जुड़े जा उस्मान इब्राहिम पूछे लगा भाषा हुसैन भाई क्यों नहीं सम्मान करने माशाल्लाह आजादी जुड़े जा कासम इब्राहिम इन्हीं ये सम्मान ला करे दावत दिया हाला मुस्ताक भाई कोड़ा वाला इस्माइल भाई से गुजारिश करिए हाजी आदम भाई जुड़े परिवार जो सम्मान करे जो बोलो से जो इस्माइल भाई अच्छी है हकीम हाजी निजामुद्दीन भाई इन्हीं जो सम्मान कहता जुड़े जाए इकबाल भाई इकबाल भाई निजामुद्दीन भाई कच्छ अंजुमन अराकीन हाजी निजामुद्दीन भाई इन्हीं सम्मान ला करे दावत दिया जुड़े जाए इकबाल भाई लेखा जी अदायगी की तैयारी थी रही है इंशाअल्लाह हाणे हाजी खिदमत ज़मींदार हिकिड़ो मुख़्तसर लिस्ट यहाँ पेश करी आहे जेको पांखे अगले वरे डोनेशन मिली चुकियो इन जो खिदमत में पेश करी आहे अने हिकिड़ो ज़बरदस्त ऐलान इब्राहिम भाई तरफ़ थी है
کہ آوتے ورے انہی طرف 4 جوڑی کہ انشاءاللہ عزیز نکاح کی ادائیگی کرائیں گا انہی طرف ان جے میں بیا ڈونر ہے ان لسٹ الگ ہے پر ان ہن ورے جو کو پر ہے دلہا نے دلہن جو کو ان سمو شادی میں جوڑن انہی بیٹانی کو بجا تو ڈونیشن وغیرہ نہ کرو الحمدللہ انہی کے ڈونر جو لوگ دو سرکار ملے ہوئے الحمدللہ ایکڑی جکات لائق جوڑی ہے ہن سال جو ہے وہ جو ادائیگی تھی ان میں تو جکات لائق جوڑی جا بڑے کا بندے خدا ڈونر ہے الحمدللہ اللہ پاک انہی کے غیر سے جڑی تے مدد کیوں اللہ پاک انہی کے غیر سے مدد کرے رجب بوجی جی بیچارہ انہی لا کرے انہی دی والدین لا کرے انہی دی پریوار لا کرے دعا کیوں تھا الحمدللہ ائیں خالی حوصلو اگر ودائے لا کرے ائیں کی کرے تو انشاءاللہ العظیم پانی قوم ساتھ دل لگ رہتے تیار ہے اور لسٹ پیش کرنی آدھی خدمت جی بیچارہ ہر سال ابراہیم بھائی ای سمو شادی جو آئے کری تھا تقریباً چوتھو چھٹو ورے آئی અને છઠ્ઠી વારે જે બજારા ડોલર જો કો રે આય અમુક જો કો લિસ્ટ હર સાલ ડોલર है इन्हीं जे नाम आदि के पेश करिए सैयद हाजी करीम शाह हाजी नूर साहब ई कुरान शरीफ की पीटी हमेशा डोनर है मेहमान अनवर कपड़ा वाला जुड़े जा हबीब रॉयल ड्रेसेस वाला અને ई जो कोई रॉयल ड्रेसेस वाला बाथरूम सेट ॾिनो है तमाम बच्ची के हमेशा दिए था कुंभार अकरम कासम सहयोग वोटर वाला ये पण हमेशा जिम्मेदार हमेशा सहयोग कई था इन समूसादी में इन जे अलावा जो को कैश डॉल रोकड़ा ॾिनो है हाजी महबूब हाजी हसन अली ये 5000 रुपया 3000 रुपया जुड़े जा अजीम अब्दुल रहमान माडे वाला 2500 रुपया गांची रजाक भाई रमजान 500 रुपया तुर्क आदम जुसफ 11000 रुपया मरूम हाजी सिद्दीक पटेल परिवार तरफ थी 1000 रुपया हिंगोर जा सिद्दीक फकीर मोहम्मद 11000 रुपया हाजी आमद हाजी इस्माइल 1100 रुपया जुड़े जा मजीद सिद्दीक 2800 रुपया जुड़े जा हाजी कादर सुलेमान 1000 रुपया जुड़े जा फारूक हुसैन 2000 रुपया जुड़े जा सुलेमान अब्दुल्ला 250 रुपया गांची उमर अली मोहम्मद 3100 रुपया मांडवी तालुका नोड़े युवा ग्रुप तरफ थी 2100 रुपया वागेर इलियास याकूब 500 रुपया गांची हाजी हसन अली मोहम्मद जकात जाई 500 रुपया गांची अब्दुल कादर अब्दुरहमान 1000 रुपया मुनीर भाई शेख 1000 रुपया रमजान भाई शेख 500 रुपया बंदे खुदा 500 रुपया गांची अब्दुल सोनारा 500 रुपया गांची हासन गनी 500 रुपया गांची हाजी अबू बकर हाजी रमजान 1100 रुपया रायमा हसन ओस्मान गनी 1000 रुपया राहत मेडिकल 500 रुपया उठा कादर सिद्दीक 500 रुपया अजीत भाई मच्छीवाला 2100 रुपया पड़िया आदम भाई 500 रुपया खलीफा रफीक बाबू 1000 रुपया पड़िया हाजी सुलेमान 1000 रुपया मंद्रा इस्माइल मास्टर 1000 रुपया मंद्रा हाजी नूर मोहम्मद 500 रुपया मंद्रा अबू अकबर भाई 500 रुपया संगार कासम अहमद 500 रुपया कुंभार इस्माइल दाऊद 200 रुपया कुंभार ओस्मान दाऊद 500 रुपया कुंभार यूसुफ दाऊद 200 रुपया जुड़ेजा तौफीक अब्दुरहमान 250 रुपया मीर इरफान हाजी भाई 100 रुपया वागेर अब्दुल्ला मोहम्मद प्रमुख वागेर समाज 200 रुपया गांची हाजी अब्दुरहमान इब्राहिम हाजी अब्दुरहमान 2500 रुपया बंदे खुदा 1000 रुपया समा हाजी आदम जुसफ पटेल कोड़ा 500 रुपया गांची रमजान हुसैन 100 रुपया खलीफा अबू 500 रुपया सहारा बेकरी एंड स्टॉक 100 रुपया जुड़ेजा हाजी कासम सुलेमान 1000 रुपया अब्दुल दाऊद અને 200 रुपया अली मोहम्मद सलिया बलोच અને 200 रुपया सलीम खलीफा इन्हीं तरफ थी अगले बार जो डोनेशन देने में आयो इन्हीं लिस्ट है हाणे जो लिस्ट है ई है कि हाणे आईंदा साल इंशाअल्लाह अजीब इब्राहिम भाई जो आयोजन कंदा इन जो लिस्ट एडवांस में अची वियो है अने हेवन साल कोई एड़ो डोनेशन 25 लाख गिने में नहीं थी पण 25 वटानी कोई गिने में नहीं थी अगले साल लाग जो जमा करें इन जो लिस्ट अड़ी तरह से कि ही जो पाक आके जो से के पहला जो सखी दाता ही हाजी करीम शाह मेहमान अनवर भाई जुड़े रहे हबीब भाई अने कुंभार अकरम कासम ये हमेशा सहयोग दिए था इन जरा
અને હેવર જો आईंदा साल लाइ करे जेको 4 जोड़ियूं तंहिंजा सखी दाता जुड़ेजा इब्राहिम अहमद प्रमुख जेको जुड़ेजा समाज हकीकत जुड़ेजा समाज जे प्रमुख आहिनि आवते वरे लाइ करे 4 जोड़ियूं पिन मतिलबु पिन डोनर आहिनि 4 जोड़ियूं जा मुनीर भाई शेख सोनारा ब्लैक कैटरस ब्लैंकेट इन्ही तरफ थी हिकिड़ी जोड़ी आहे बंदे खुदा तरफ थी 15,000 रुपया जकात लाइ जोड़ी लाइ करे अच्छा 3 ब्लैंकेट ॾिनी में आया आहिनि मुनीर भाई शेख सोनारा तरफ थी अने बंदे खुदा 15,000 जकात लाइ जोड़ी लाइ करे बंदे खुदा ॿिया आहिनि 15,000 रुपया जकात लाइ ॿी जोड़ी लाइ करे हाणे अचींदे वरे जेको आयोजन थींदो तंहिंजो एडवांस आहे सैयद हाजी करम सभा नूर शाह ई क़ुरान शरीफ़ जी पेटियूं महिमान अनवर कपिड़ा जो सेट ॾिनो हुयो जुड़ेजा हबीब रॉयल ड्रेसिस वारा बाथरूम सेट ॾिनो हुयो कुंभार मोहम्मद अकरम कासम सहयोग वॉटरवाड़ा जुड़ेजा सुलेमान अब्दुल्ला 17,000 रुपया हिकिड़ी जोड़ी लाइ करे डोनेशन ॾिनो हुयो आवते वारे जी जेको जाइब जकात लाइ जोड़ी इन लाइ करे ॾिनो हुयो अलहमदुलिल्लाह जज़ाए ख़ैर अता फरमाए अल्लाह पाक ई तमामु जेको डोनेशन आहे ई डोनेशन आवते वारे में वापरे में अचींदो इंशाअल्लाह उनजी हाणे हौसला अफ़ज़ाई इमरान भाई जी करे रहिया आहिनि तमामु जेको इन तमामु जो तहे दिल जी शुक्रगुज़ार आहियूं अल्लाह पाक इन जी रोज़ी में उमर में रिज़्क़ में अल्लाह पाक इन जी आल औलाद में हमेशा रब पाक बरकतों ॾे अने इन जी कारोबार में दीन दोगुनी रात चौगुनी तरक़ी था फरमाइणी पर दुआ कंदासीं इंशाअल्लाह जी पंहिंजो निकाह ख़वानी जो मुख़्तसर जेको कार्यक्रम आहे इन जो आगाज़ करे गवाह अने वकील हाज़िरी अने निकाह अदायगी कराईंदा पीर सैयद ग़ुलाम मुस्तफ़ा शहबाज साहिब नवावास वारा इंशाअल्लाह इन जी ज़बानी पाक निकाह जी अदायगी समाप्त करे माशाअल्लाह अल्हम्दुलिल्लाह हाणे पां जेको निकाह जी अदायगी पां तयारु थींदी इनजे बाद में ज़रा इंशाअल्लाह पां आप तमामु हेॾा विराजमान आहियो इन तमामु जी जुड़ेजा परिवार वधी थी अने आ तरफ़ थी पण आ मिणी के दावत आम है ऐं ने दावत आम ने दावत ख़ास मिणी के शामिल थी जो है इन दावत खाई करने कोई आती रुखसत दी इंशाअल्लाह वज़ीम अलहमदुलिल्लाह इब्राहिम भाई जा जेको कम ऐं ॿिया इन जे अलावा आऊं इला हाज़िर एतिरे न इब्राहिम भाई जे मुंहिंजे साथ जाती अनुभव ई आऊं मुंहिंजा कम इन खे सौंपिया ई उहा अलहमदुलिल्लाह थिया आहिनि मिसाल जे तौर मथे को सचो कमु आहे पुलिस स्टेशन जो खोटो कमु न सचो कमु पुलिस स्टेशन जो इब्राहिम भाई हाज़िर हुआ केॾा अहिड़ो कमु थियो जिते की बोम विझाइण में फूट पई सम्झावट जो कमु थियो इब्राहिम भाई हाज़िर हुआ केॾा अहिड़ो कमु थियो जिते केॾा कंहिंखे नुक़सानु पहुचो यानी इज़त जो आबरू जो उन लाइ करे इब्राहिम भाई खे फ़ोन कया कारी रात जो इब्राहिम भाई फ़ोन रिसीव करी हाज़िर में अलहमदुलिल्लाह अहिड़े व्यक्ति जे सम्मान लाइ करे ऐं दावत ॾींदुसि सलीम भाई हुसैन माजोजी भाई से विनती करी आई अचे इन्हीं के साफ़ो अने तलवार से इन्हीं जो सम्मान करिए आऊं जेको गालियूं कयूं 4-6 इन में इन्हीं जे में जरा आई मणे आजमाए हुना अने हकीकी जेको प्रमुख जे लाइ हुअणु खपे अहिड़ी व्यक्ति हुअणी खपे जेको की करे छॾे त ई अलहमदुलिल्लाह इब्राहिम भाई जो सम्मान कया सलीम भाई हुसैन माजोटी इब्राहिम भाई जुड़ेजा नूरानी वटवारा अलहमदुलिल्लाह अल्लाह पाक इन्हीं जे पण कारोबार जे में बरकत अता फरमाए अने ई पिन जेको कम करे रही खरेखर तारीफ़ जे लायक है तो पां मणे नारे से इन्हीं के पण वधारे करो अने नारे जी गूंज जुणी खपे जेको जहिड़ी ते कम करे कि नारे तकबीर इन आवाज से मजा ना अचे जिन चीज से कम थी रही चीज से मजा ना अचे अने आ ज्ञान सुधी ई नारो जे बराबर मूंखे सोने नहीं थी अने पीसा इजाजत नहीं दी त्या सुधी छड़िया नहीं आती जान नारे तकबीर थोड़ी बुक गलती थी नारे रिसालत अल्हम्दुलिल्लाह जज़ाकल्लाह खैर अल्लाह पाक आन तमाम जी आवाज में उम्र में बरकत अता फरमाए अल्लाह पाक आन तमाम जी रोज़ी रोज़ी में बरकत अता फरमाए आई हेडा हमणे नूरानी वेबसाइट में हाजिर दिना अल्लाह पाक आन कदम कदम मथी नेकियूं अता करे अल्लाह पाक आ मिणी जी सोच इस्लामी पैदा करे एड़ी दुआ करे दुआ के बाद में इंशाअल्लाह पीर साहब की बारगाह में जरा माशाअल्लाह इब्राहिम भाई
मूंखे चयो कि हिन साल रोकड़े डोनेशन कंहिं वटि न ॾिनी आहे ही मड़े पिंकी जी ते माण्हू हौसला अफ़ज़ाई कयो आहे जी त अलहमदुल्ला रोकड़ो डोनेशन कंहिं वटि न गिनी में आयो अने इब्राहिम भाई पंहिंजे खेल ने खुले दिली से अलहमदुल्ला कम करे इन्हीं के साथ ॾिनो पंहिंजो अॻु वधे थो अलहमदुल्ला जज़ाकल्लाह खैर अल्लाह पाक आप जी पर उम्र में रिज़्क़ में बरकत अता फरमाए अहिड़ी दुआ के साथ पीर तक सैयद गुलाम मुस्तफ़ा बादशाह जी बारगाह आलिया जी में अर्ज़ करिया कि आप पंहिंजे निकाह ख़्वानी के वक्त मत आप निकाह ख़्वानी अदायगी कराएंगे पीर तक सैयद हाजी गुलाम मुस्तफ़ा बादशाह नवाबास अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि तआला व बरकातुहू। मोहतरम हाज़रीन, मजलिस निकाह जो निकाह थियो है। तमाम सामाईन हाज़रीन अने वेठेला दुल्हा मुझे साथे कलमे के दोहराई हैं ताकि पां मुकम्मल कलिमात अदा करे अने निकाह जा असली ईमानी शाहिद ने गवाह बने। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अव्वल कलिमा तय्यब ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। दोम कलिमा शहादत अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। सोवम कलिमा तमजीद सुब्हानल्लाहि वल्हम्दुलिल्लाहि व ला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। चहारम कलिमा तौहीद ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु युहयी व युमीतु बियदिकल खैर व हुवा अला कुल्लि शैइन क़दीर। पंजम कलिमा रद्द कुफ्र अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिका मिन अन उशरिका बिका शैया व अना अअलमु बिही व अस्तग़फिरुका लिमा ला अअलमु बिही तुबतु अन्हु व रजअतु व तबर्रअतु मिनल कुफ्रि व शिर्कि वल किज़्बि वल गीबति वन नमीमति वल बुहतानि वल मआसी कुल्लिहा अस्लमतु व आमनतु व अक़ूलु इन्नी अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। आमनतु बिल्लाहि कमा हुवा बिअस्माइहि व सिफातिहि व क़बिलतु जमीअ अहकामिहि व अरकानिहि इक़रारुन बिल लिसानि व तस्दीक़ुन बिल क़ल्ब। आमनतु बिल्लाहि व मलाइकतिहि व कुतुबिहि व रुसुलिहि वल यौमिल आखिर वल क़द्रि खैरिहि व शर्रिहि मिनल्लाहि तआला वल बअस बअदल मौत हक़्क़ुन ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तग़फिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नअऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिलहु फला हादिय लहु व नशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व नशहदु अन्न सय्यदिना व नबिय्यिना व मौलाना मुहम्मदन सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल अल्लाहु तबारक व तआला फी कलामिहिल मजीद अऊज़ु बिल्लाहि व अहलि बैतिहि अजमईन मुबारक वसल्लम। फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनू दुख़ुलू फ़िस्सिल्मि काफ़्फ़ा व ला तत्तबिउ ख़ुतुवातिश शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन। व अयज़न क़ाल जल्ल जलालुहु या अय्युहल्लज़ीना आमनू
قولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما واذا قال جل جلاله انكحوا الايام منكم والصالحين من عبادكم وإمائكم ان يكونوا فقراء يغنيهم الله من فضله والله واسع عليم قد قال النبي صلى الله عليه وسلم النکاح من سنتی فمن راغب عن سنتی فلیس منی او کما قال علیہ الصلوۃ والسلام بارک اللہ فی نکاحہما بارک اللہ فی جمعہما بارک اللہ فی اولادہما بارک اللہ لنا ولکم فی القرآن العظیم ونفعنا ایانا ایاکم بالآیات والذکر الحکیم انہ تعالی ملک کریم جواد برؤف رحیم برحمتک یا ارحم الراحمین. بسم اللہ الرحمن الرحیم. اے جناب جنیجہ عثمان بن ابراہیم اجین مجلس نکاح میں جارا دلہن سلمہ بانو بکاری سلمہ بانو یوسف جا صاحبزادی ان صالح محمد جی پوتری جا ائیں وکیل مقرر ہے آنجی وکالت متے شریعتن و گواہیں جے میں پہلا گواہیں جنیجہ حسین بن صدیق ان بیا گواہیں جنیجہ اسماعیل بن احمد بوئے گواہ مختیار نامنگنی ٹانے آنجے ساتھ روبرو حاضر ہوا. یہ بیٹھے نا دلہائیں جن جو نام ہے سما محمد اکرم زکریہ جا صاحبزادہ ان اسحاق جا پترا آنجی موکلہ دلہن سلمہ بانو بنت یوسف بن صالح محمد کے سون جی ویندی جن جی اندازن قیمت 13,150 آئے یہ ادا کیوں ہیں ان جی عبد قانون شریعت اسلامیہ کے مطابق حاضرین مجلس تمام مومنین کی شاہدی سے یعنی بوئیں گواہیں جی گواہی سے آنجی وکالت سے آنجی موکلہ دلہن سلمہ بانو یوسف جا صاحبزادی ان صالح محمد کی پوتری کے بیٹھیلا دلہا محمد اکرم زکریہ جا صاحبزادہ ان اسحاق جی پوتری کے انہی جا کے نکاح جی مجارہ بحیثیت زوجہ طریقے بخشیا الحمدللہ. اے جناب دلہا محمد اکرم بن زکریہ بن اسحاق اجین مجلس نکاح جا وکیل جنیجہ عثمان بن ابراہیم بن جی موکلہ دلہن سلمہ بانو بنت یوسف بن صالح محمد کے آنجی کے نکاح میں بخشیاں تھا کرو آئیں مہر جی مجارہ سون جی ویندی جن جی اندازن قیمت 13,150 یہ ادا کیا آیا ان جی عوض قانون شریعت اسلامیہ کے مطابق حاضرین مجلس تمام مومنین کی شاہدی سے دلہن سلمہ بن یوسف جا صاحبزادی ان صالح محمد کی پوتری کے آنجی کے نکاح جی مجارہ بحیثیت زوجہ طریقے قبول کیا دلہن سلمہ بانو کے آنجی کے نکاح میں آنجی عورت طریقے قبول کیا دلہن سلمہ بانو کے آنجی کے نکاح میں آنجی پتنی طریقے قبول کیا الحمدللہ. اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ. اے جناب جنیجہ عثمان بن ابراہیم اجین بھئی مجلس نکاح جی مجارہ دلہن جنیجہ شیرین بانو بنت سلیمان بن حاجی رمضان جا ائیں شرعی وکیل ہے آنجی وکالت مطلب گواہ جنیجہ حسین بن صدیق یا گواہ جنیجہ اسماعیل بن احمد بوئے گواہ مختیار نامنگنی ٹانے آنجی ساتھ روبرو حاضر ہوا. یہ بیٹھیلا دلہائیں جن جو نام ہے سما عارف مشتاق جا صاحبزادہ ان حاجی عبداللہ جا پترا آنجی موکلہ دلہن شیرین بانو بنت سلیمان بن حاجی رمضان کے مہر جی مجارہ چاندی جا پٹا جن جی اندازن قیمت 7,500 یہ ادا کیوں ہیں ان جی عوض قانون شریعت اسلامیہ کے مطابق حاضرین مجلس تمام مومنین کی شاہدی سے یعنی بوئیں گواہیں کی گواہی سے آنجی وکالت سے آنجی موکلہ دلہن شیرین بانو سلیمان جا صاحبزادی ان حاجی رمضان کی پتری کے یہ بیٹھیلا دلہا سما عارف مشتاق جا صاحبزادہ ان حاجی عبداللہ کی پتری کے انہی جا کے نکاح جی مجارہ بحیثیت زوجہ طریقے بخشیا الحمدللہ. اے جناب دلہا عارف بن مشتاق بن حاجی عبداللہ اجین مجلس نکاح جی مجارہ مجلس نکاح جا وکیل جنیجہ عثمان بن ابراہیم بن جی موکلہ جنیجہ شیرین بنت سلیمان بن حاجی رمضان کے آنجیہ کی نکاح جی مجارہ بخشیاں تھا
पुरआई महर जे विचारा चांदी जा पट्टा जैं जे अंदाजन कीमत 7,500 रुपया आई अदा किया इन एवज कानून शरीयत इस्लामिया के मुताबिक हाज़रीन मजलिस तमाम मोमिनीन की शाहिदी से दुल्हन शीरीन बानो सुलेमान जा साहिबजादी अने हाजी रमजान की पुत्री के आंजिया के निकाह के मिजारा व हैसियत ज़ौजा तरीके कबूल किया। दुल्हन शीरीन बानो के आंजिया के निकाह में आंजी औरत तरीके कबूल किया। दुल्हन शीरीन बानो के आंजिया के निकाह में आंजी पत्नी तरीके कबूल किया। अल्हम्दुलिल्लाह। ऐ जनाब जुनेजा उस्मान बिन इब्राहिम अजेन मजलिस निकाह जे मिलेपुरा दुल्हन सुमरा नसीम बानो साले मोहम्मद जा साहिबजादी अने यूसुफ जी पोतरी जा ऐं शरई वकील है आंजी वकालत मते बशरियतन गवाही पहला गवाही जुनेजा हुसैन बिन सिद्दीक अने बिया गवाही जुनेजा इस्माइल बिन अहमद बोए गवाह आंजे साथे मुख्तियार नामगिरी टाणे रूबरू हाजिर हुआ। वेठेला दुल्हाई जंहिंजो नाम है हाला सरफराज रमजान जा साहिबजादा अने अब्दुल रहमान जा पोतरा आंजी मुवक्कला दुल्हन नसीम बानो बिनते सालिम मोहम्मद बिन यूसुफ के महर जे मिजारा चांदी जा पट्टा जंहिंजी अंदाजन कीमत 8,000 रुपया आई अदा किया इन एवज कानून शरीयत इस्लामिया के मुताबिक हाज़रीन मजलिस तमाम मोमिनीन की शाहिदी से यानी बोई गवाही की गवाही से आंजी वकालत से आंजी मुवक्कला दुल्हन नसीम बानो सालिम मोहम्मद जा साहिबजादी अने यूसुफ की पुत्री के ये वेठेला दुल्हा सरफराज रमजान जा साहिबजादा अने अब्दुल रहमान की पुत्री के इन्हीं जा के निकाह की मिजारा व हैसियत ज़ौजा तरीके बख्शिया अल्हम्दुलिल्लाह। ऐ जनाब दुल्हा सरफराज बिन रमजान बिन अब्दुल रहमान अजेन मजलिस निकाह जा वकील जुनेजा उस्मान बिन इब्राहिम बिन जी मुवक्कला दुल्हन नसीम बानो बिनते सालिम मोहम्मद बिन यूसुफ के आंजिया के निकाह जी मिजारा बख्शियता पुरआई महर जे मिजारा चांदी जा पट्टा जैं जी अंदाजन कीमत 8,000 रुपया आई अदा किया इन एवज कानून शरीयत इस्लामिया के मुताबिक हाज़रीन मजलिस तमाम मोमिनीन की शाहिदी से दुल्हन नसीम बानो सालिम मोहम्मद जा साहिबजादी अने यूसुफ की पुत्री के आंजिया की निकाह की मिजारा व हैसियत ज़ौजा तरीके कबूल किया। दुल्हन नसीम बानो के आंजिया की निकाह में आंजी औरत तरीके कबूल किया। दुल्हन नसीम बानो के आंजिया की निकाह में आंजी पत्नी तरीके कबूल किया। अल्हम्दुलिल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। दुआ करियूं अल्लाह ताला दुल्हे अने दुल्हने के ईमानी इस्लामी इज़्दिवाजी ज़िंदगी गुजारने की तौफीक अता फरमाए। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व आलिहि व अस्हाबिहि व बारिक व सल्लिम। अल्लाहुम्मा अल्लिफ बैनहुमा कमा अल्लफ़्त बैन हज़रत आदम अलैहिस्सलाम बीवी हव्वा रज़ियल्लाहु तआला अन्हा। अल्लाहुम्मा अल्लिफ बैनहुमा कमा अल्लफ़्त बैन हज़रत शीश अलैहिस्सलाम बीवी बैदा रज़ियल्लाहु तआला अन्हा। अल्लाहुम्मा अल्लिफ बैनहुमा कमा अल्लफ़्त बैन हज़रत यूसुफ अलैहिस्सलाम बीवी ज़ुलैखा रज़ियल्लाहु तआला अन्हा। अल्लाहुम्मा अल्लिफ बैनहुमा कमा अल्लफ़्त बैन हज़रत सय्यदना जनाब अहमद मुज्तबा मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम व खदीजतुल कुबरा व आयशतुल हुमैरा व जमी अज़वाज मुतहरात रज़ियल्लाहु तआला अन्हुम अजमईन। अल्लाहुम्मा अल्लिफ बैनहुमा कमा अल्लफ़्त बैन हज़रत अली अल मुर्तज़ा व सय्यदा व तय्यबा व ताहिरा व फातिमा ज़हरा रज़ियल्लाहु तआला अन्हा। अल्लाहुम्मा रब्बना यस्सिर लना उमूरना फी दीनिना व दुनियाना व अहलिना व मालिना व सेहति अब्दानिना। अल्लाहुम्मा रब्बना हब लना मिन अज़वाजिना औलादिना व क़ुर्रता अयुन वजअलना लिल मुत्तक़ीन इमामा। सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। मुख्तसर सलात व सलाम बारगाह रिसालत में बाआवाज़ सलाम अलैका या हबीब सलाम अलैका सलवातुल्लाह अलैका या नबी सलाम अलैका या रसूल
شام لوں گا تیرا پیارا نام لوں گا قبر میں اٹھتے ہی آقا تیرا دامن تھام لوں گا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ علیکہ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا نور الله نصر من الله وفتح قريب وبشر المؤمنين والله خير حافظا وهو أرحم